أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كتاب فضل الصلاة في مسجد مكة والمدينة. بۇ ناماز ئوقۇشنىڭكى پەزىلىتىنىڭكى بابىدۇر. مەككىدىكى مەسچىتتە ۋە مەدىنىدىكى مەسچىتتە. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە قىلىمىز؟ مۇشۇنىڭ ئۈستىدە شۇ توغرۇلۇق توختىلىمىز، بۇ كىتابتا دەيدۇ ئەمدى. بىز ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە ئەنە كىتاب سالات كەلگەنتۇق، كىتاب سالاتنىڭكى ئەسلى نامازنىڭكى، يەنى بەش ۋاق ناماز، بۇنىڭكى ئۈستىدە توختالدى، ئۇنىڭكى ئەزان، قاچان يولغا قويۇلغان، ئۇنىڭكى ھەر بىر رۇكۇنلىرىنىڭكى ئۈستىدە، ئۇنىڭدىن كېيىن نەپلى نامازلارنىڭكى ئۈستىدە، يەنى ۋاجىپ ناماز، نەپلى ناماز، تەھەججۇد دېگەنلىدەك، سالاتۇ زۇھا دېگەنلىدەكنىڭكى ئۈستىدە توختالغان بولدى. ئەمدى ھازىر، ئەمدى شۇ نامازنىڭكى ئۆزىنى بىز ئەمدى قەيەردە تۇرساق، دۇنيانىڭكى نەرىدە تۇرساق ئوقۇساق بولىدۇ. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى مەشھۇر ھەدىسىدا، مانا ئىمام بۇخارىيمۇ رىۋايەت قىلغان، مانا ئاللا تائالا مەن ئۈچۈن زېمىننى مەسچىت قىلدى. ئانداق بولغاندىن كېيىن شۇ زېمىننىڭكى نەرىدە بولسۇن، سىلەر ئۇ ناماز ئۆزۈڭلار تاپقان بولسا، سىلەر شۇ نامازنى شۇ يەردە ئوقۇڭلار. بۇ باشقا ئۈممەتلەرگە قارىغان ۋاقتىمىزدا ئاللا تائالا ماڭا رەھمەت قىلىپ، بىر ئالاھىدىلىك بەرگەن، بىر ئالاھىدىلىكلەر دەپ شۇ نېمە قىلغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ بۇنى دېگەن. ئۇنداق بولغاندىن كېيىن بىز مۇشۇنىڭغا ئاساسەن، مانا بىر نامازنىڭكى ۋاقتى كېپتۇ، بەش ۋاق نامازنىڭكى، ياكى بولمايدۇ، نەپلە ياكى تەھەججۇد ياكى سالات زۇھا دېگەنلىدەك، مۇشۇنداق نەپلە نامازلارنى ئوقۇماقچى بوپتۇق. ئوقۇماقچى بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا قەيەردە ئوقۇساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مەقبۇل. بۇ ناماز نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مەقبۇلچۇ بولىدۇ. ئەمدى نامازغا بېرىلىدىغان ساۋاب بار ئەمدى. ساۋابنىڭكى ئۆزى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ ھېلىقى پەرز ناماز كەلگەن ۋاقتى ئۆزىدە، ئۆزىنىڭكى ئۆيىدە ئوقۇغان بولسا بىر، مانا، بازارنىڭكى مەسچىتىدە ئوقۇغان بولسا، ئۇ چاغنىڭكى مەسچىت بازاردا بولمايتتى، باشقا يەردە بولاتتى. ئۇ دېگەن ئۇنىڭدىن ئەپزەل. ئەمدى مەسچىتتە ئوقۇغان بولسا، بىر رىۋايەتتە 25، يەنە بىر رىۋايەتتە 27 ھەسسە نېمە بولىدۇ؟ جامائەت بىلەن مەسچىتكە چىقىپ ئوقۇسا، مانا كاتتا ئەجىرچۇ بولىدۇ. يەنى 25 قاتا، 27 قاتا مۇشۇنداق ئوقۇغانلىقنى ئاللا ساۋابچۇ بېرىدۇ، دېدى. مانا بۇ نېمە قارىتىلغان گەپ؟ بۇ پەرز نامازغىچۇ قارىتىلغان گەپ. ئەمدى ئۇنىڭدىن باشقا، مانا ئۇنىڭدىن باشقا نەپلى نامازنىڭ ئۆزىدە بۇنداق بىر نېمىچۇ يوق. ئەمما كېچىدە ئوقۇپ، كېچىدە قوپۇپ ياكى باشقا نامازلارنى، مۇنداق تەھەججۇد ناماز، باشقا ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، بۇنىڭكى مانا كاتتا بىر ئىبادەت بولىدىغانلىقى توغرۇلۇق ئىش نېمىچۇ بار. ئەمدى بۇ يەر شارىنىڭكى ھەممە يېرىدە قەيەردە بىر مۇسۇلمان بولغان بولسا، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ يەردە ئوقۇشچۇ بولۇۋېرىدۇ، مەقبۇلچۇ بولۇۋېرىدۇ. ئەمدى بۇ يەردە يەر شارىنىڭكى ئۈستىدە ئوخشىمايدىغان، يەر شارىنىڭكى ئىچىدە ئۈچ دانە بىر يەر بار. ئۇ قاۋۇ، مانا مەككە، مەدىنە، مانا بەيتۇل مۇقەددەس، يەنى قۇدۇس، يەنى پەلەستىندىكى مانا قۇدۇس دەيمىز. مانا بۇ جاي باشقا جايغا نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. ئەمدى باشقا جايغا ئوخشىمىغاندىن كېيىن، مانا مۇشۇ جاينىڭكى ئۈستىدە ھازىر نېمە قىلىدۇ، ھازىر بۇنىڭ ئۈستىدە توختىلىدۇ. ئەمدى مانىدا دەيدۇ ئىمام بۇخارىي، مەككە ۋە مەدىنەمدىكى مەسچىت. ئەمدى مەككىدىكى مەسچىت قاۋۇ؟ مەسجىدىل ھارام. مەسجىدىل ھارام دەۋاتقان، يەنى كەبىنىڭكى ئەتراپىدا ھازىر مەسچىت بۇدۇق سېلىنىۋاتقان يەرنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ مانا بەيتۇللا مەسجىدىل ھارام، كەبەچۇ دەيمىز. كەبە دېگەنلىكنىڭكى ئۆزى يەنە ھېلىقى ئۆي شۇ، يەنى تۆت بۇرجەك ئۆي. بۇنى كەبە دەيدۇ. مانا ئۇنىڭكى ئەتراپىدىكى مۇشۇ مەسچىتنىڭكى ئۆزىنى مەسجىدىل ھارام دەيدۇ، بۇ مەشھۇر. مەسجىدىل ھارام دېگەن گەپ، يەنى ناھايىتى ئۇلۇغ، يەنى ھۆرمەتلىك قىلىنغان نېمە ئۇ مەسچىت، يەنى مۇھەررەم، يەنى ھارام قىلىنغان. يەنى بەزى ئىشلارنىڭكى ئۆزىنى شۇ ھېلىقى، مانا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا شۇ كەبىنى ياسىغاندىن كېيىن ئەتراپىنى مانا بۇ نېمە قىلغان، ئۇ يەردە ئۆزى بەلگىلەپ، بۇنىڭكى ئىچىدە مانا بەزى ئىشلارنى قىلسىڭىز بولمايدۇ. مانا ھارام، بولغان بولىدۇ. مەسىلەن، ئادەم ئۆلتۈرۈش ياكى بولمايدۇ ئۇ يەردىكى تەبىئىي ئۆسكەن ئۆسۈملۈك ۋە شۇنىڭدەك ياۋ ھايۋانلىرىنى بۇ يەردە قىلسىڭىز بولمايدۇ، ئادەم ئۆلتۈرۈشكە بولمايدۇ دەپ، مانا ئۇ يەردە ئۇرۇش تالاش قىلسا بولمايدۇ، ئۇ يەردە قىلىپ قالغان بولسا، ئۇنىڭكى جازاسى بەك ئېغىر بولىدۇ. كەبىنىڭكى ئەتراپى بولغان، ئەتراپىدا بىر قانچە كىلومېتىر. مانا بىز جىددىدىن كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ھەرەمنىڭكى ھۇدۇدى دەپ قۇرئاننىڭ شەكلى بىر يەر بار. مانا مۇشۇ كەبىنىڭكى مۇشۇ ئارىلىقىدا بىر قانچە 10 كىلومېتىر ئەتراپىدا چەمبەر شەكىلدە مۇنداق نېمە قىلغان يەرچۇ بار. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ھەرەم. شۇنىڭكى ئىچىدىكى بارلىق جاينىڭ ئۆزىنى مانا چەمبەر شەكىلدىكى مۇشۇ كەبىنىڭكى ئۆزىنى چۆرۈلدەپ، مانا ئاشۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىبراھىم ئەلەيھىسسالام بۇ يەرنى ھارام قىلىپچۇ بەكەتكەن. بۇ ھاراملىقنى ئاللا تائالا ھارام بولغان شۇ نەرسىنىڭكى ئۆزىنى ئاللا تائالا ئاسمان زېمىننى ياراتقان ۋاقتى ئۆزىدە، ھەتتاكى ئۇنىڭ ئالدىدا نېمە قىلغان؟ بەكەتكەن. يەنى ئاسمان زېمىننى ياراتقان ۋاقتى ئۆزىدە بۇنى بەكىتىپ بولغان ئاللا تائالا. ئۇنىڭدىن كېيىن بۇ كەبىنى ياساشتا، ئەسلى كەبىنى ياسىغان ۋاقتىمىزدا بىرىنچى بولۇپ مېنى پەرىشتە نېمە قىلغان؟ ياسىغان. ياسىغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى قېتىم بەيتۇل مۇقەددەسنىچۇ ياسىغان. ئىككىسىنىڭكى ئارىلىقىدا 40 يىلچۇ بولغان. ئەمدى ئادەم ئەلەيھىسسالام مۇشۇنداق ياسىغان. ئەمدى ئادەم نېمە؟ ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن ئىسمائىل ئەلەيھىسسالام شۇ پەرىشتە ياسىغان شۇ كەبىنىڭكى ئەسلى ھولى بار. شۇ يەردە ئىزى بار. بۇنى ئىككىنچى قاتا تەسىس شەكلىدە يېڭىدىن نېمە قىلدى؟ ئۇنى ياسىدى. شۇڭا بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ئىبراھىم ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ ياسىدى دەيمىز. ئىبراھىم ئەلەيھىسسالام شۇ چاغنىڭ ئۆزىدە ياسىغان ۋاقتى ئۆزىدە يەنە قايتىدىن، يەنە ھەرەم، يەنى نىڭكى ھۇدۇدىنى شۇ يەردە نېمە قىلىپ بەردى؟ بەكىتىپچۇ بەردى. ئەمدى داۋۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، داۋۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ نېمىنى، مانا بەيتۇل مۇقەددەستىكى قۇدۇس بولغان ئىبارەت بولغان بۇ مەسچىتنىڭكى ئۆزىنى مانا داۋۇت ئەلەيھىسسالام بىلەن سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ بىر قانچە مىڭ يىل بولغان بولغاندىن كېيىن بۇ يەردە ئىزى يوقاپ كەتكەندىن كېيىن شۇڭا ئاللانىڭكى بۇيرۇقى بىلەن قۇدۇسنى بەيتۇل مۇقەددەس بولغان بىر مەسچىت بار. شۇ مەسچىتنىڭكى ئۆزىنى نېمە قىلدى بۇ يەردە؟ ياسىغان بولدى. ياسىغان بولغاندىن كېيىن، مانا بۇ ئەڭ ئۇلۇغ نېمە ئۇ؟ ئىككى جاي بولغان بولدى. ئەمدى ئۈچىنچى جاي، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نېمىسى ئۇ؟ مەسچىتى. مانا مەسچىدى نەبەۋى دەيدۇ ئەمدى. مەسچىدى نەبەۋى دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا شۇ تۇنجى قېتىم كېلىپ، تۇنجى قېتىم كىرىپ مەككىدىن مەدىنىگە، مانا قۇبادىكى بىر مەسچىتنى نېمە قىلدى؟ ياسىدى. يەنى ئاشۇ يەردە مەسچىت تەقۋا دەپ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئاياغ چۈشكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، مەدىنەنىڭ ھازىر جايغا ئورۇنغا كىرىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ مەسچىدى نەبەۋىنى نېمە قىلغان؟ ياسىغان. يەنى ياسىغاندىن كېيىن بۇ ياساشنىڭكى ئۆزىدە، مانا پەيغەمبەرنىڭكى قولى تەگكەندىن كېيىن ئۈچ مەسچىتكە بۇ ئۈچ جاينىڭكى ئۆزى ناھايىتى كاتتا دەپ نېمە قىلىدۇ؟ ھېسابلىنىدۇ. ئەمدى ھېسابلانغاندىن كېيىن بۇ زېمىننىڭكى ئەسلى ھەممە يېرى نېمە؟ تۇپراق ياكى تاش يا قۇم ياكى شېخىل. بۇ ئېتىبار بىلەن ھەممىسى نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. لېكىن ئۇ يەردىكى كاتتا ياكى ئۇلۇغلۇق ئېتىبارى نېمە بىلەن بولىدۇ؟ ئۇ يەردە كاتتا ۋە ئۇلۇغلۇقنىڭكى ئۆزىنى ئىسلام دىنىمىزدا تەقۋا ئەمەل، مانا، تەقۋالىق بولۇش، ئەمەل بولۇش، ئىلمىي ئىشلارچۇ بولۇش، يەنى ئىلىمنىڭكى شۇ يەردە ۋۇجۇدقا كېلىش، دېگەندەك، ئاندىن كېيىن ئاللاغا ئىبادەت قىلىش، تائەت قىلىش، بويسۇنۇش، ئاللاغا تەزەررۇ قىلىش، خۇشۇ قىلىش دېگەندەك مۇشۇنداق ئىشلار كۆپ بولغان جاي بولغان بولسا، مانا بۇ ئېتىبار بىلەن بۇنداق جاينىڭكى ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ دىنىي تەرەپتە بۇ يەرچۇ نېمە ئۇلۇغ. بۇ نېمە ئۇلۇغ؟ ئەمدى مۇشۇ ئۈچ جايدىن باشقا قالغان جاي ھەممىسى نېمە ئوخشاش. مانا ئوخشاش بولغاندىن كېيىن ھەر بىر ئىنسان ئۆزىگە نىسبەتەن تۇغۇلغان ياكى باشقا كۆچۈپ بارغان جاي، مانا بۇ ئادەمگە نىسبەتەن مۇشۇ دىنىي ئەھكام، دىنىي ئەمەل، ئاللاغا بويسۇنۇش دېگەنلىدەك ھارامدىن ساقلىنىش، مانا ھالال ئىشنى قىلىش دېگەن ئىمكانلىرى قەيەردە جىق ئوبدان بولغان بولسا، قەيەردە راھەت، پاراغەت، مانا ھېچقانداق بىر توسالغۇغا ئۇچرىماي، مانا مۇشۇنداق قىلغان بولسا، بۇ دىنىي تەرەپتىن ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ يەرگە، مانا ئۇ يەر ئۇ ئادەمگە نىسبەتەن ئۇلۇغ بولغان بولىدۇ. شۇنىڭدەك بۇ ئادەمنىڭكى تۇغۇلغان جاينىڭكى ئۆزى، ئۇ ئادەمگە نىسبەتەن ئۇ يەر نېمە؟ ئۇ ئۇلۇغ، مۇقەددەس دەپچۇ ئاتىلىدۇ. چۈنكى ھەر ئادەم، ھەر ئادەم ئۆزىنىڭكى تۇغۇلۇپ، ئاتا-بوۋىسىدىن تارتىپ ئۆشە يەردە ئۆتۈپ، تۇغۇلۇپ چوڭ بولغان يەرنىڭكى ئۆزى نېمە دەپ قارايدۇ؟ ئۇلۇغ دەپ قارايدۇ. ئۇ يەرنىڭكى ئىسمى نېمە دەيدۇ؟ ماكان، يەنى ۋەتەن دەپ نېمە قىلىدۇ؟ مانا ئاتىلىدۇ. بۇ جاينىڭكى ئۆزىنى، مانا مېنىڭكى تۇغۇلۇپ چوڭ بولغان جايىم، مېنىڭكى ئاتا-بوۋام، ئەجدادىم تارتىپ مۇشۇ يەردە چوڭ بولغان، مېنىڭكى پۈتۈن بەدەنلىرىم، ئاتا-ئانامنىڭكى بەدەنلىرى، ھەممىسى مۇشۇ يەردىن ئۆسكەن، مانا مۇشۇ يەردىن چىققان، مۇشۇ يەردىن مول ھوسۇل ئېلىنغان نەرسىدىن نېمە قىلغان، پەيدا بولغان. مېنىڭ جىسمىم باشقا يەردە بولسىمۇ، ئاشۇ يەردە نېمە قىلدى؟ ئاشۇ زېمىننىڭ ئۆزىدىن چىققان نەرسىنىڭكى ئۆزى مېنىڭ بەدىنىمدە بار. ئۇنداق بولغاندىكىن بۇ يەر نېمە؟ مۇقەددەس دەپ نېمە قىلىدۇ؟ بۇ بىلىدۇ، ھەر بىر ئادەمگە نىسبەتەن ئۆزىنىڭكى تۇغۇلغان جايى ياكى بولمايدۇ، ئۆزى نەدە بىر ئەمەل قىلغان بولسا، مانا ئاشۇ ئەمەل، مانا توغرا بىر شەكىلدە خاتىرجەم، مانا ئاشۇ يەردە قىلغان بولسا، بۇ نېمە ئۇ؟ مۇقەددەس ئۇلۇغ دەپچۇ ئاتىلىدۇ. مانا بۇ ئۈچ جايدىن باشقا يەرنىڭكى ھەممىسى نېمە ئۇ؟ ئوخشاش. ئەمدى ھەرەمنىڭكى مانا ئۇلۇغ بولۇشى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەم نامازدا ئوقۇسامۇ ئۇلۇغ بولىدۇ. ھەرەمنىڭكى ئۇلۇغ بولۇشى، چۈنكى بىز مۇئمىن، مۇسۇلمان بولۇش ئېتىبارىمىز بىلەن ئىسلام دىنىمىزنىڭكى بەشىنچى رۇكنى بولغان ھەج ئىبادەتنى ئاشۇ يەردە شۇ قىلىمىز. نەدە قىلىمىز؟ مانا ھەرەمنىڭكى ھۇدۇدىدا. مانا ھەرەم دەۋاتقان يەرلىك چەمبىرەكنىڭكى ئىچىدىكى، مانا، ئەرپاتنىڭكى بەزى يەرلىرى ھەرەمنىڭ ھۇدۇدىنىڭ ئىچىدە ئەمەس. ئەمدى شۇ ھەرەمنىڭ ئىچىدە نېمە بولىدۇ؟ پۈتۈن مۇشۇ بەشىنچى رۇكۇن بولغان ھەج ئىبادەتلەرنىڭ ئۆزى شۇ يەردىچۇ بولىدۇ. مانا كەبە بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن، ساپا بىلەن مەرۋىنى، نېمە قىلىمىز؟ سەئيى قىلىمىز. ئۇنىڭدىن كېيىن ھەج قىلىپ قالساق، ئاندىن كېيىن مىناغا چىقىمىز. مىنادىن كېيىن ئەرپاتقا چىقىمىز. ئەرپاتتىن كېيىن مۇزدەلىپىگە چىقىمىز. مۇزدەلىپىدىن كېيىن ئاندىن كېيىن مىناغا بېرىپ شەيتانغا تاش ئاتىمىز. بۇ يەردە 3 كۈن قالىمىز. مانا مۇشۇ نەرسىنىڭكى ھەممىسى ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭچۇ ئىچىدە. مانا بۇ ئىسلام دىنىمىزنىڭكى بەش ئاساس رۇكۇنىنىڭكى بىرسى بولغان ھەجنى مۇشۇ يەردىچۇ قىلىمىز. مانا بۇ ئېتىبار بىلەن ھەرەم نېمە ئۇ؟ ناھايىتى ئۇلۇغ. ئۇنىڭدىن باشقا بىز ھەر كۈنى مانا لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەندىن كېيىن، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەندىن كېيىن، ئۇ ئادەمگە نىسبەتەن پەرز بولغان ناماز. مانا بۇ نامازنىڭكى ئۆزىنى بىز قانداق قىلىمىز؟ كۈندە بەش قېتىم مانا كەبىگىچۇ قارايمىز. بۇ كەبە نەدە؟ مانا ھازىرقى مەككىنىڭكى ھەرەم دېگەن نېمىنىڭكى؟ ھەرەم دېگەن ھۇدۇدىنىڭ ئىچىدىكى كەبە. مانا مۇشۇ يەرگىچۇ قارايمىز. مانا كۈندە قانچە قاتار؟ بەش قاتار. يەنى بەش قېتىم ناماز ئوقۇغاندىن كېيىن بەش قاتار. ئۇنىڭدىن باشقا نەپلە، تەھەججۇد، سالاتۇ زۇھا ۋە ئۇنىڭدىن جىنازا نامىزى ۋە ئۇنىڭدىن باشقا مانا قىبلە قارىساقمۇ ساۋاب بولىدۇ دەپ مانا قالاش دېگەنلىدەك، ئاشۇنداق ئارزۇ ئارمان قىلىش، داۋاملىق ئويلاش دېگەنلىدەك، مانا مۇشۇ ئىشلارنىڭكى ئۆزى بۇ نېمە بىلەن بولىدۇ مانا؟ مانا كۈندە دېگۈدەك بولىدۇ. مانا بۇ بىزنىڭ قەلبىمىز تەلپۈنىدۇ. چۈنكى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كەبىنى ياسىغاندىن كېيىن مۇشۇنداق نېمە قىلغان؟ ئۇنىڭغا دۇئاچۇ قىلغان. دۇئا قىلغان بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن مانا نەچچە مىليون مۇسۇلمانلار مانا شۇ يەردە تەلپۈنۈپ، مانا ھازىر نەچچە مىليارد دەيلى. مانا مۇسۇلمانلارنىڭكى ھەممىسى مەيلى شەرقتە بولسۇن، جەنۇبتا بولسۇن، دۇنيانىڭ ئۇ تەرەپ بۇ يەردە بولسۇن، قەلبى ئەشەگە نېمە قىلىدۇ؟ تەلپۈنىدۇ. ئاشەگە بارسام، مەن زىيارەت قىلسام، ھەج قىلىۋالسام، ئۇنىڭدىن باشقا، مانا ھەج ۋاقتىدىن باشقا قىلىنغان نېمە بار؟ يەنە بىر ئىبادەت بار. ئۇ نېمە؟ ئۆمرە ئىبادەت. مانا ئۆمرىنىڭ ئۆزىنى ھازىر قىلىۋالسام دەپ ھەممە ئادەم مانا ئۆمرىنىڭ ئىبادىتى شۇ يەردە قىلىنىدۇ. پەقەت ھەرەمنىڭ ھۇدۇدىنىڭكى ئىچىدە. ھەرەمدە قىلىنىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن مانا كەبىنىڭكى ئۇلۇغ بولۇشى مانا مۇشۇ سەۋەبتىنچۇ بولغان. يەنى بۇ مەككىنىڭكى ئۇلۇغ بولۇشى مۇشۇ سەۋەبتىنچۇ بولغان. يەنى ھەرەمنىڭ ھۇدۇدى. ئەمدى بۇ يەردە ھەرەمنىڭكى بۇ يەردە ئۇلۇغ بولۇشى كەبىدىن ئىبارەت بولغان نېمە بار بۇ يەردە؟ مانا بىر ئاللانىڭكى بەيتى دەپ بەكەتكەن مۇشۇ ئورۇن بار. مۇشۇنىڭكى سەۋەبىدىن ئۇ يەر ناھايىتى ئۇلۇغ. ئۇنىڭدىن باشقا، مانا پۈتۈن مۇسۇلمانلارنىڭكى ئاشەدە، مانا نېمىسى ئۇ؟ قىبلىگاھى. يەنى تەۋەججۇھ قىلىدىغان بىر جايچۇ بولغان. مانا بۇ ئېتىباردا نېمە ئۇ؟ بەك ئۇلۇغ. مانا بۇ يەردە يەنە بىرسىگە ئاندىن كېيىن بەيتۇل مۇقەددەس. بەيتۇل مۇقەددەس ھازىرقى مانا پەلەستىندىكى ئىسرائىل دېگەن دۈشمەن مانا بېسىۋالغان يەردىن ئىبارەت بولغان بەيتۇل مۇقەددەس ئاتىلىۋاتقان تۆت ئەتراپى مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانىدا ياسىپ، ئۇنىڭدىكى نەچچە قاتا بۇنى تەمىر قىلىنىپ، ئۇنى كېڭەيتىلىپ قىلغان بىر مەسچىتنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ بەيتۇل مۇقەددەس. يەنى مۇقەددەس، پاكىز بولغان، پۈتۈن شىرك، پۈتۈن پاسكىنا نەرسىدىن پاكىز بولغان بىر نېمە ئۇ؟ ئۆي. دېگەن نېمە ئۇ؟ گەپ. مانا مۇشۇنى داۋۇت ئەلەيھىسسالام بىلەن سۇلايمان ئەلەيھىسسالام نېمە قىلغان بۇ يەردە؟ ياسىغان. ياسىغان بولغاندىن كېيىن، مانا بۇ يەردە تارىختىن بۇيان مۇسۇلمانلاردىن باشقا كىشىلەرنىڭكى قىبلىگاھى بولغان. شۇنىڭدەك، مانا بۇ، شۇنىڭدەك بىز مۇئمىن مۇسۇلمانلارنىڭمۇ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن 17، 16، 17 ئاي، مانا بەيتۇل مۇقەددەسكە قاراپ نېمە قىلغان؟ ناماز ئوقۇغان. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مەككىدىن مەدىنىگە كېلىشنىڭكى ئالدىن نامازى كەبە نېمىگە، بەيتۇل مۇقەددەسكە قاراپچۇ نېمە قىلاتتى؟ ئوقۇيتتى. ئوقۇغان بولغاندىن كېيىن، يەنى دېمەك، تارىختىن بۇيان مۇسۇلمان، يەنى مۇسۇلمان دەۋاتقان، مانا ھەر پەيغەمبەرلەرنىڭكى ئۈممىتى شۇ يەرگە تەرەپ نېمە قىلغان؟ ئاشۇ يەرگە تەرەپ قاراپچۇ ناماز ئوقۇيتتى. ھەم ئۇ يەردە بىر قانچە پەيغەمبەرلەرنىڭكى نېمىسى بار، مانا ماكان نېمە، قەبرىستانلىقى بار. ھەم ئۇ يەردە بىر قانچە پەيغەمبەرلەر ئۇ يەردە شۇ ئۆتكەن. مەسىلەن، ئىبراھىم ئەلەيھىسسالام ئۆزى ئىراقلىق بولسىمۇ، مانا ئاشۇ يەردە، ئۆزىنىڭ بالىلىرىنى نېمە قىلىپ، مىسىرغا كېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئايەردە يەرلىشىپ، ئاشۇ يەردە شۇ ئۆتكەن. ئۇنىڭدىن كېيىنكى پەيغەمبەرلەر ئاساسەن ئاشۇ بەيتۇل نېمىدە، پەلەستىندە ئۆتكەن. شۇنىڭدەك ئىسا ئەلەيھىسسالام، مەريەم ئەلەيھىسسالام، زەكەرىيا ئەلەيھىسسالام دېگەندەك يەھيا ئەلەيھىسسالامنىڭ ھەممىسى مانا ئاشۇ پەلەستىندە نېمە قىلغان؟ تۇغۇلۇپ ئاشۇ يەردە چوڭ بولغان. شۇڭا ئاشۇ ئىسا ئەلەيھىسسالامنىڭ تۇغۇلغان جايى بەيتۇل نېمىدە، قۇدۇستىكى ناسىرىيە دېگەن شەھەردە نېمە قىلغان؟ تۇغۇلغان. شۇ ئېتىبار بىلەن ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئېلىپ كەلگەن ئاللا تائالا تەرەپتىكى تەۋھىد ئىلمىنى، تەۋھىد دىنىنىڭ ئۆزىنى ناسارا دەيدۇ. چۈنكى ئىسا ئەلەيھىسسالامنىڭ تۇغۇلغان جايى شۇ يەر بولغان. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ يەر نېمە بولدى؟ ئەنە كاتتا ئۇلۇغچۇ جايچۇ بولدى. مانا بۇ بەيتۇل مۇقەددەسنىڭكى ئۈچ دىن بار ھازىر دۇنيادا، ساماۋىي دىن دەپ ئاتىلىۋاتقان يەھۇدىي دىنى، خىرىستىيان دىنى، ئىسلام دىنى. مانا قالغان ئىككى دىن خاتا. شۇنداق بولسىمۇ بۇ ئۈچ دىننىڭكى مۇقەددەس جاي دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنى ھۆرمەتلەيدۇ. ما مەككىنىڭكى ئۆزىنى مۇسۇلمانلار مۇقەددەس دەپ، ئۇلۇغ دەپ قارايمىز. بىز شۇنىڭ بىلەن بىرلىكتە ھەم بەيتۇل مۇقەددەسنىڭكى ئۆزىنىمۇ بىز نېمە دەيمىز ئۇنى؟ ناھايىتى كاتتا جاي، ئۇلۇغ جاي دەيمىز. شۇنىڭدەك خىرىستىيانلارمۇ شۇنداق دەيدۇ، چۈنكى ئىسا ئەلەيھىسسالام ئاشۇ يەردە چوڭ بولغان، ئاشۇ يەردە تۇغۇلۇپ، دىننى ئاشۇ يەردە شۇ تارقاتقان. ئۇ يەردە ئۆيى بار، يەنى بەيتۇل لەھمىدە ئۇ ئىسا ئەلەيھىسسالامنىڭ تۇغۇلغان جايى ھەم ئۆيى بار دەپ نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە قارايدۇ. قارىغاندىن كېيىن ھەممىسى ناھايىتى ئاشۇ يەردە ناسارالار ھە دەپ زىيارەت قىلىپ، ئاشتاقچۇ قىلىدۇ. ئاندىن كېيىن مانا يەھۇدىيلارغا قارىساق، يەھۇدىيلارمۇ ئۇ يەرنى مۇقەددەس دەپ نېمە قىلىدۇ؟ بىلىدۇ. چۈنكى مانا داۋۇت ئەلەيھىسسالام، سۇلايمان ئەلەيھىسسالام، مۇسا ئەلەيھىسسالامدىن تارتىپ، مانا مۇشۇ ئىسا ئەلەيھىسسالامغا كەلگۈچە بولغان داۋۇت ئەلەيھىسسالام، سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا يەھيا ئەلەيھىسسالام دېگەنلىدەك پەيغەمبەرلەرنىڭكى ئاساسى ئاشۇ يەردە نېمە قىلغان؟ ئۆتكەن. مانا ئۆتكەندىن كېيىن بۇ تارىختىن بۇيان ئۈچ دىننىڭكى تالاش-تارتىش قىلىۋاتقان. مانا قايسى كۈچلەرگە بولسا ئۇ يەرنىڭكى ئاشۇ يەرنى باشقۇرۇش ئىدارىسى بولسا ئۇ كۈچكە ھېسابلىنىدۇ. مانا شۇ بەيتۇل مۇقەددەسنى مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا زامانى پەتھى قىلىنغاندىن كېيىن تا مانا 1000 يىلدىن ياقى مۇسۇلمانلار ئىدارە قىلىۋاتقان مۇسۇلمانلارنىڭكى كونتروللۇقى بىر جاي دېدى. مانا بۇ بىرەر يۈز يىلدىن ئاشتى، بىرەر يۈز يىلغا يېقىن بولاي دېدى. بۇ كونتروللۇقنىڭكى ئۆزى، ئۇنىڭكى ئالدى بىر قانچە قېتىم بەيتۇل مۇقەددەسنى ئالىمىز دەپ، مانا خىرىستىيانلاشقان سەلىب ئۇرۇشى بارلىققا كەلگەن بولسىمۇ، بىر قانچە قېتىم غەلىبە قىلغان بولسىمۇ، يەنە ئۇنىڭدىن كېيىن نېمە بولدى؟ مەغلۇپ بولۇپ، يەنە مۇسۇلمانلار ئۇ يەرنى شۇ ئىگىدارچىلىقىنى، ھوقۇقىنى شۇ ئالغان بولدى. ئەمدى 60-70 يىلدەك بولغان بولدى. مانا يەھۇدىيلارنىڭكى ئۆزى دۇنيادا چېچىلاڭ بىر مىللەت تۇرۇپ، مانا شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا بەيتۇل مۇقەددەستىن ئىبارەت پەلەستىن بېسىۋېلىپ، ھازىر بەيتۇل مۇقەددەسنى بۇلىۋالدى ئەمدى. مانا بۇ يەردە بولغان ئۇرۇشنىڭكى ئۆزى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مىللىي ئۇلارنىڭكى پەلەستىنلىكنىڭكى، ئۇ يەردىكى بولغان پەلەستىنلىك كىشىلەرنىڭكى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مىللىي ئۇرۇش ئەمەس. بۇ دىنىي ئۇرۇش. بۇ جىھاد. بۇ جىھاد. شۇنىڭ ئۈچۈن ئۇ يەردە مانا دۇنيانى كونترول قىلىۋاتىمىز، كونترول قىلىۋاتىدۇ دېگەن يەھۇدىيلارنىڭ ئۆزى شۇنداق كۈچلۈك بولسىمۇ، پەلەستىن ئۇنىڭكى تەھدىتى بولسىمۇ، ئۇلار ھېچقانداق قىلالمايدۇ. كۈندە ئۇرۇش بار. بۇ يەردە ئۇرۇش ئاشۇ دىن ئىسلام بىلەن غەيرىي دىننىڭكى ئوتتۇرىسىدىكى بولغان نېمە ئۇ؟ ئۇرۇش. بىزنىڭكى دىنىي ئېتىقادىمىزدا مانا مۇشۇنىڭدىن نېمە ئۇ؟ ئىبارەت. بەيتۇل مۇقەددەسنى بىز نېمە قىلىمىز؟ ئۇنى ياخشى كۆرىمىز. ئۇلاردىكى بولغان زۇلۇمنىڭكى ئۆزى، چۈنكى يەھۇدىيلار ئۇ يەرنى ھەقسىز بېسىۋالغان، ئۇلارنى ئۆلتۈردى، سۈرگۈن قىلدى، پالىدى، ۋەيران قىلىۋەتتى. بۇ ئەسلى مۇسۇلمانلارنىڭكى نېمىسى ئۇ؟ زېمىنى. مۇسۇلمانلار ئۇ يەرنى ھۆرمەتلەيدۇ، ئۇ مۇقەددەس جاي. بىزنىڭكى دىنىي ئېتىقادىمىز بىلەن ئۇنى ئۇلۇغ دەپ نېمە قىلىمىز، ئۇنى بىلىمىز. ئەمدى بىزنىڭكى تۇغۇلۇش ئېتىبارىمىز بىلەن، بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، بۇرۇنقى ئانچە يوقتۇقۇ، 5-6 يىلدىن كېيىن ھەممە ئادەمنىڭكى ئېڭىدا ۋەتەن ۋە مىللەتتىن ئىبارەت بولغان بۇ چۈشەنچە ھازىر ھەممە ئادەم بۇنى ئاساسچۇ قىلىۋاتىدۇ. نېمە ئۈچۈن؟ ئۇنىڭكى ئالدىدا ئۇنى بىلمەيتتى. ئۇنى ئازراق بىلسىمۇ، لېكىن ئۇنداق چۈشەنمەيتتى. چەت ئەلگە چىققاندىن كېيىن قاراپ باقسا، بىر ئادەمگە ۋەتەن بولمىسا بولمايدىكەن، بىر ئادەمگە مىللەت بولمىسا بولمايدىكەن دەپ، ھە دەپ، ئېتىقادىي تەرەپتىن بۇنى ئاساس قىلغان. يەنى ھازىرقى جاھالەت دەۋرىدىكى ئۆزىدە ئوتتۇرىغا ئەكىرىپ، ئىنسانلارنى چېچىپ، بىر-بىرسىگە ئىختىلاپ قىلىپ، دۈشمەن قىلغۇزۇۋاتقان. مانا مۇشۇ ئېتىقادتىچۇ كېتىپ بارىدۇ. بۇنىڭغا قارىتا بەزى ئادەملەر ئۇقماستىن، ئاڭسىزلىق ئېتىبارى بىلەن، مانا كەبە دېگەن نېمىتى، بەيتۇل مۇقەددەس دېگەن نېمىتى دەپ مۇشۇنداقچۇ قىلىدۇ. سەن تۇغۇلغان جاينى سەن مۇقەددەس دەپ بىلسەڭ، سەن نېمە ئۈچۈن ئۇ ئىشنى شۇ ۋاقىتتا قىلمىدىڭ؟ نېمە ئۈچۈن قىلمىدىڭ؟ شۇنى قىلدى دېسە، نېمە ئۈچۈن قىلغىلى ئۇنىمىدىڭ؟ نېمە ئۈچۈن قارشى چىقىسەن؟ نېمە ئۈچۈن ھازىرمۇ قارشى چىقىسەن؟ ئەمدى ھازىر ئەمدى تۇرىدىغان جايى يوق، قېقىلىپ، سوقۇلۇپ، ئاشۇنداق قىلغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن، بۇنىڭ بىلەن نېمە قىلىدۇ ھازىر؟ مانا بۇ دىنىي ئېتىقادىمىز ۋە بىزنىڭكى مۇقەددەساتلىرىمىز ۋە شۇنىڭدەك ئىسلام دىنىمىزنىڭكى شوئارلىرى بولغان مۇشۇنداق جايلارغا مانا مۇناپىق، قەلبى كېسەل ئادەملەرنىڭ ئۆزى بۇ يەرگە ھۇجۇمچۇ قىلىۋاتىدۇ. بۇ نېمە ئۇ؟ ئېغىر بىر نېمە ئۇ؟ خاتالىق. ئەمدى بىز ئەمدى بۇ دەرسنىڭ ئۆزىگە كەلسەك، مانا ناماز ئوقۇشنىڭ ئۆزى مەككىدىكى مەسچىتتە. مەككىدىكى مەسچىت قاۋۇ؟ مەككە دېگەن بىر رايون. ھازىر ئوقۇيمىز. جۇغراپىيەلىك بىر ئورۇن. مەككە رايونى دەيدۇ، ئەنە. ئۇنىڭكى مۇئەييەن بىر نېمىسى بار، ئۇ چېگرىسى بار. چېگرىنىڭكى ئىچىدە بىر مەسچىت بار. ئەمما ئۇ مەككە رايونىنىڭ ئىچىدە مەسچىتلەر ناھايىتى جىق بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە. لېكىن ئەڭ مەشھۇر بولغان، ھەممە ئادەم بىلىدىغان بىر مەسچىت بۇرادىكى، ئۇ نېمە؟ مەسچىدىل ھەرامدىن ئىبارەت بولغان بۇ مەسچىت. ئەمدى بەزى ئۆلىمالار ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى ئىچىدىكى قەيەردە بىر يەردە مۇشۇنداق ناماز ئوقۇغان بولسا، تۆۋەندە ئوقۇلغان ھەدىستىكى نېمىسىگە ئاساسەن، ئاشۇنداق نېمە بولىدۇ؟ مانا ساۋاب بولىدۇ. ئۇ ئۇلۇغ جاي دەپ ئاشۇنداق نېمە قىلىدۇ؟ چۈشىنىدۇ. چۈشىنىدۇ. ئەمدى يەنە بەزى كۆپ سانلىق ئالىملىرىمىز، ياق، بۇ يەردىكى ئۇلۇغ بولۇشنىڭ ئۆزى كەبىنىڭ سەۋەبى بىلەن بولدى. كەبىنىڭكى ئەتراپىدا بولغان، كەبىنى ئوراپ تۇرغان، مەسچىدىل ھەرام دەۋاتقان شۇ مەسچىتتىكى شۇ ئەپزەللىك شۇ يەرگىمۇ خاس دەپ نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە قارايدۇ. يەنى، ئۇنىڭدا نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمما مەسچىد ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى ئىچىدىكى قايسى بىر مەسچىتتە ئوقۇسىمۇ يەنە شۇنداق ساۋاب بولىدۇ دەپ قارىغانلار. ئەمما ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭ ئىچىدىكى ئۆيدە، باشقا بىر جايدا ئوقۇسا بۇ ساۋابچۇ بولمايدۇ دەيدۇ. چۈنكى ئۇ جاي دېگەن ھەر ئادەمنىڭ ئۆزىنىڭ شەخسىي مۈلكى بولۇپ، ئۇ مەسچىت دەپ ھېسابلانمايدۇ. ئۇ يەردىكى بولغان بىر رەكەت بىر ناماز ئوقۇسا، 100,000 رەكەت، 100,000 ناماز ئوقۇدى دېگەن ساۋاب ئۇ يەردىچۇ بولمايدۇ. ئەمما ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى ئىچىدىكى مەسچىتتىچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمما بەزى ئالىملار ياق، بۇ پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن باشقا رىۋايەت قىلغان ھەدىسلىرى بار، مەسچىدى نەبەۋىنىڭكى ھازا دېگەن، مۇشۇ مەسچىدى دېگەن ۋاقتى بولغاندىكىن، ئاندا بولغاندىكىن بۇ يەردىكى مەسچىدىل ھەرام دېگەن گەپ، يەنى ھەرەمنىڭكى ئىچىدىكى مەسچىت، ھارام قىلغان مەسچىت دېگەندىن كېيىن، پەقەت كەبىنىڭكى ئەتراپىدىكى مەسچىتتىن شۇنى شۇ كۆزدە تۇتۇلىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارىلىدۇ. ئەمدى بۇ يەردە بىر ناماز ئوقۇساق، كەبىنىڭكى، يەنى مەككىنىڭ ئىچىدىكى مەسچىدىل ھارامدا بىر قانچە ناماز ئوقۇشنىڭ پەزىلىتى بولۇشى، پەزىلەت دېگەن گەپ، يەنى ئارتۇق. يەنى باشقا يەرگە ئوقۇغان ۋاقتى ئۆزىدە ئوقۇغان نامازدىن، بۇ يەردە ئوقۇغان نامازدىكى بۇ يەردە نەچچە ھەسسە ساۋابى جىق بولىدۇ دېگەن گەپ. مانا ساۋابى جىق بولىدۇ. بۇ نېمە بولغان بولىدۇ؟ پەزىلەتچۇ بولغان بولىدۇ. چۈنكى ئۇ جاينىڭ ئۆزىدە تارىختىن بۇيان ناھايىتى جىق مۇھىمچۇ ئىشلارچۇ بولغان. ھەم بىر قانچە پەيغەمبەرلەرنىڭ ھەم قەبرىسىچۇ بار. قانداقكى بەيتۇل مۇقەددەستە ئاشتاق بولغاندەك. ئەمدى بەيتۇل مۇقەددەستە يەنە بىرسى ئاندىكىن، مانا ئاللا تائالا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئۆزىنىڭكى ھۇزۇرىغا چىققان ۋاقتىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاللا تائالا مەككىدىن بەيتۇل مۇقەددەسكە ئەكەلگەن. بەيتۇل مۇقەددەسكە ئەكېلىپ، مانا ئەكېلىپ، ئۇ چاغدا، نېمە بىلەن ئەكەلدى؟ مانا نېمە بىلەن بولسا ئەكەلدى. بۇ ھەدىستە نېمە بولغان؟ سابىتچۇ بولغان. مانا ھەدىستە، يەنى قۇرئانى كەرىمدە ئايەتنىڭ ئۆزىدە سابىتچۇ بولغان. كىمكى بەيتۇل مەككىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى شۇ مەسچىدىل ئەقساغا، يەنى بەيتۇل مۇقەددەسكە باردى دېگەننى ئىنكار قىلغان بولسا كاپىر بولىدۇ. ئەمدى شۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭ ھەمراھلىقىدا بەيتۇل مۇقەددەسكە باردى. بەيتۇل مۇقەددەسكە بېرىپ، مانا دۇلدۇل، يەنى دېگەن مۇشۇ، ئېشەكتىن سەل چوڭراق، قېچىدىن سەل كىچىكرەك بىر ھايۋان، ناھايىتى چىرايلىق. مانا مۇشۇ ھايۋانغا مىنىپ، جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭ ھەمراھلىقىدا ئۇ يەرگە باردى. بارغاندىن كېيىن ئۇ يەردە ناماز ئوقۇدى. قالغان پەيغەمبەرلەرنىڭكى روھ نېمىلىرىگە ئاساسەن ئىمام بولدى. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى شۇ بەيتۇل مۇقەددەستىن ھازىر قۇببەتۇس سەخرە دەيدۇ. ئاشۇ مەسچىتنىڭ ئىچىدە گۇمباز بار. گۇمبازنىڭ ئىچىدە قۇببەتۇس سەخرە دەيدىغان بىر گۇمباز بار. گۇمبازنىڭ ئىچىدە بىر تاش بار. تاشنىڭ ئۆزىنى قۇببەتۇس سەخرە دەيدۇ. شۇ تاشقا دەسسەپ، مانا شۇ تاشقا دەسسەپ تۇرغان ۋاقتىدا شۇ يەردىن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاسمانغىچە نېمە قىلغان؟ كۆتۈرۈلگەن. مانا بۇ ئېتىبار بىلەن، مانا ئاللا تائالا بىلەن ئۇچقۇچىدىغان، ئاللا تائالانىڭكى گېپىنى ئاڭلايدىغان ئىشنىڭكى ئۆزى بەيتۇل مۇقەددەستە ئاشۇ يەردە دەسسەپ، ئاشۇ يەردە شۇ بولغان. مانا بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەلبى مانا ئاشۇ يەردە يەتكەندىن كېيىن ئايەت ئىز بار. مانا ئىز بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ھەم ئۇ يەرنى نېمە دەيمىز؟ ئۇنى مۇقەددەس، ئەڭ ئۇلۇغ جايچۇ دەيمىز ئەمدى. ئەمدى مەككە، مەدىنىدىكى مەسچىت. مەدىنىدىكى مەسچىتتە ناماز ئوقۇغاندىكى پەزىلىتىدىكىچۇ بابى. مەدىنىدىكى نېمە مەسچىت؟ بىز مەدىنە مۇنەۋۋەر دېسەك، ھازىر مەدىنە مۇنەۋۋەرنىڭكى مانا جۇغراپىيەلىك ھەم سىياسىي ئېتىبارى بىلەن ئۇنىڭكى ئەتراپى بىر قانچە كىلومېتىر، 100 كىلومېتىرچۇ كېلىدۇ ئەمدى. شۇنداق چوڭ. بۇنىڭ ئىچىدە قانچە بار؟ نەچچە يۈز مەسچىت بار. لېكىن بۇ يەردە دېيىلىۋاتقىنى، بۇ يەردە دېيىلىۋاتقىنى، مەدىنەمنىڭكى مەسچىتى دېسە، ھەممە ئادەم ئالدى بىلەن بىلىدىغان قاۋۇم، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىپ كەلگەندىن كېيىن، بىرىنچى قېتىم، يەنى ئالدى بىلەن نېمە قىلغان، قىلغان ئىشى نېمىتى؟ مەسچىت سېلىشتى. ئەبۇ ئەييۇب ئەنسارى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئورنىغا. مانا سالغاندىن كېيىن شۇ مەسچىتنىڭكى ئورنى نېمە بولغان بولىدۇ؟ مانا مەسچىدى نەبەۋى، پەيغەمبەرگە مەنسۇپ بولغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى بىۋاسىتە قولى بىلەن ئۆزى تاشنى كۆتۈرۈپ، ئۆزى سىجىپ، مۇشۇنداق خىرىتىنىڭكى ئۆزىنى مانداق سالىمىز دەپ، ئۆزى بىۋاسىتە قاتنىشىپ قىلغان نېمە ئۇ؟ مەسچىت. بۇ مەسچىت نېمە قىلىدۇ؟ كۆرسىتىلىدۇ. شۇ مەسچىتنىڭكى ئۆزى، مانا شۇ مەسچىتنىڭكى ئۆزى، مانا ناماز ئوقۇسا قانداق بولىدۇ؟ چۈنكى بۇ مەسچىتنىڭكى ئۆزىدە، مانا قانداق بولدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەسچىتنىڭكى ئەتراپىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھۇجرىلىرى بارتى. مانا مۇشۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن، مانا مۇشۇ جاينىڭ ئۆزىدە ئىسلام دىن بۇ يەرگىچە، بۇ يەردە بارلىققا كەلدى. مانا مۇشۇ جاينىڭ ئۆزىدە ۋەھىي چۈشتى. پۈتۈن ئەھكاملارنىڭ ئاساسى دېگۈدەك مۇشۇ يەردە چۈشتى. پۈتۈن جىھادلار ئاشۇ يەردە بولدى. پۈتۈن ياخشى ئىشلار، پۈتۈن ياخشى ئىشلارغا بۇيرۇش ۋە ساھابىنى تەربىيەلەش ۋە دىننى تارقىتىشنىڭ ئۆزى ئاشۇ يەردە مەركەزلەشتى. مانا مەركەزلەشكەن بولغاندىن كېيىن، مانا بۇ جاينىڭكى ئۆزى ناھايىتى نېمە بولغان بولىدۇ؟ كاتتا ۋە ئۇلۇغ بولغان بولىدۇ. چۈنكى بۇ جايدا مانا ئاللاغا، ئاللا بۇيرۇغان ئىشنىڭكى ئاساسى ئاشۇ يەردىچۇ بولغان. شۇ بىر يەرنىڭكى كاتتا ئۇلۇغ بولۇشى، شۇ جايدا قىلغان مانا ئەمەل ۋە تەقۋا بولغان، يەنى ئىسلام دىنىمىزغا ئۇيغۇن بولغان ئەمەللەرنىڭكى، تائەت ئىبادەتلەرنىڭكى جىق بولۇشى بۇ يەردىچۇ كۆرسىتىلىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ مۇقەددەس جايچۇ بولىدۇ. شۇڭا ئۇ يەردە ناماز ئوقۇساق، ئۇنىڭكى پەزىلىتى باشقا يەرگە ئوقۇغان ۋاقتى، قارىغان ۋاقتى يۈزىدە پەۋقۇلئاددە نېمە بولغان بولىدۇ؟ يۇقىرىچۇ بولغان بولىدۇ. بابۇ فەزلى سالاتى فى مەسجىدى مەككەتە ۋەل مەدىنەتى. مانا بۇ ناماز ئوقۇشنىڭكى پەزىلىتىنىڭكى بابىدۇر. مەككىدىكى مەسچىتتە ۋە مەدىنىدىكى مەسچىتتە. بۇ قانداق بولىدۇ؟ مانا بۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ھەفس ئىبنى ئۆمەر. دېدى ھەفس، ھەدىس بايان قىلىپ بىزگە شۇبە، دېدى شۇبە. خەۋەر بەردى بىزلەرگە ئابدۇلمەلىك، بۇ ئادەم بولسا قەزەئەدىن. دېدى قەزەئە، ئاڭلىدىم مەن ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، ئاڭلىدىم مەن، تۆتنى ئاڭلىدىم. ياكى تۆت قاتار ئاڭلىدىم دەيدۇ ما تۆۋەنكى گەپنى. ياكى بولمايدۇ، مانا، تۆت نەرسىنى نېمە قىلدىم؟ ئاڭلىدىم. يەنى تۆت خىل مەزمۇن بار، تۆت خىل كەلىمە بار. بۇنى مەن نېمە قىلدىم؟ ئاڭلىدىم دەيدۇ. دېدى بۇ ئەبۇ سەئىد، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئاڭلىدىم. ۋە بولغان ئىدى، ئەبۇ سەئىد مانا جىھاد قىلغان ئىدى، غازات قىلغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن 12 قېتىم. 12 قېتىم غازات قىپتىكەن. مانا مۇشۇنداق كىشىدىن مەن تۆۋەنكى نەرسىنى نېمە قىلدىم؟ ئاڭلىدىم. دېدى. ئەمدى ئاڭلىدىم دەپ بۇ يەردە ئىمام بۇخارىي بۇ ھەدىسنىڭكى مەتنىسى دېمەيدۇ. بۇ ھەدىسنىڭكى مەتنىسى تۆۋەندە بەيتۇل مۇقەددەسنىڭكى ئۇلۇغ ئىكەنلىكى دېگەن مەزمۇندا تۆۋەنكى بابتا دېيىلىدۇ. نېمە ئۈچۈن ئىمام بۇخارىي بۇ يەردىكى مەتنىنىڭكى ئۆزى بۇ يەردە دېمەيدۇ؟ نېمە ئۈچۈن ئاخىرىدا دەيدۇ؟ بۇ يەردە دەپ قويۇپ، نېمە ئۈچۈن بۇ يەردە توختىتىپ قويىدۇ؟ دېسە، بۇنىڭدا ئۆلىمالىرىمىزنىڭكى بىر قانچە نېمىسى بار، بۇ يەردە تەھلىلى بار. بەزى ئۆلىمالىرىمىز تەھلىلىدە، بۇ يەردە ئىمام بۇخارىي بۇ يەردە قىلىشى، چۈنكى تۆۋەندە ئەبۇ ھۇرەيرە رىۋايەت قىلغان ھەدىسنىڭكى مەزمۇنى بىلەن، يەنى ئەبۇ سەئىدنىڭكى رىۋايەت قىلغان تۆۋەنكى ھەدىسنىڭكى ئۆزىدە، بەيتۇل مۇقەددەسنىڭكى ئۆزى دېيىلىدۇ ئاخىرىدا. بۇ يەردە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ماڭا بۇيرۇغان نەرسىنىڭكى ئۆزىنى، يەنى، نېمە قىلغان، تۆت نەرسە ئاڭلىدى دەپ بەيتۇل مۇقەددەس دېگەن ناماز ئوقۇسا، ئۇنىڭدا ناھايىتى كاتتا بولىدۇ دېگەن نېمە بار؟ مەزمۇن بار. مانا مەزمۇن بولغاندىكىن، ئەبۇ ھۇرەيرىنىڭكى ما دېگەن ھەدىسى، ما ھەدىس نېمە؟ ئوخشاش. ئوخشاش بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن ئىمام بۇخارىي بۇ يەردە نېمە قىلمىدى؟ بۇنى دېمىدى دەپ مۇشتاقچۇ دەيدۇ. يەنە بەزى ئۆلىمالىرىمىزنىڭ تەھلىلىچە، بۇ يەردىكى ئىمام بۇخارىينىڭكى بۇ ئەبۇ سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسى بۇ يەردە دېمەسلىكى، بۇ يەردە نېمە قىلىش؟ ھەدىس ئوقۇغان ئادەمنىڭكى ئۆزىگە ھەدىسنىڭ ئايەتتە بار ئىكەنلىكىگە ئىشارەت قىلىپ، بۇ يەردە ھەدىسنىڭكى ئۆزىنى ياد ئېلىڭ. بۇ يەردە ئەسلى ساقلاڭ. پەقەت كىتاب قاراپ ئوقۇپ قويماي، بۇنىڭكى، مەسىلەن، مانداق دېدى دېگەندىن كېيىن بۇ ھەدىس نەدە دەپ، ئاندىن كېيىن بىز تەكشۈرىدىغان گەپ. تەكشۈرگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بىز نېمە قىلىمىز؟ ھە، مۇشۇ ھەدىس شۇ ئەمەسكەن، شۇكەن ئەمەسمۇ دەيمىز. شۇنىڭ بىلەن ئۇ ھەدىس تەكرارلىنىپ بىزگىچۇ ياد بولىدۇ. مانا بۇ ھەدىسنىمۇ قانداقكى باشقا نەرسىنىڭكى ئۆزىنى ياد ئالغاندەك، ھەدىسنىڭكى ئۆزىنى نېمە قىلىڭ بۇ يەردە؟ ياد ئېلىڭ. ئەستە ساقلاڭ. چۈنكى ھەدىسنى ياد ئېلىش دېگەن گەپ، دىنىمىزنى ياد ئېلىش دېگەن گەپ، ھەدىسنىڭكى ئۆزى دىن دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن، دىننىڭ ئۆزى بولغاندىكىن بىزگە نىسبەتەن دىن نېمە ئۇ؟ بەك مۇھىم. ئۇنداق بولغاندىكىن بۇ ھەدىسكىچۇ دىققەت قىلىڭ دېگەن مۇشۇ مەقسەتنى ئاساس قىلغان بولۇشى مۇمكىن دەپچۇ شۇنداق دەيدۇ. ئەمدى ئەبۇ سەئىد رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا تۆۋەندە دېيىلگەن ھەدىسنىڭكى ئۆزىدە مەسجىدىل ئەقسا. مانا مەسجىدىل ئەقساغا چىگىلىدۇ. يەنە يۈكتاقنى تەييارلاپ سەپەر قىلىنىدۇ دېگەن نېمە بار؟ مانا ھەدىس بار. مانا مۇشۇنىڭغا نېمە قىلدى؟ بۇ يەردە ئىشارەت قىلدى. مانا ئەبۇ سەئىد رازىياللاھۇ تائالا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىر ئادەم مەسچىتتە، مانا بۇ يەردە ئالاھىدە ئۆيدە تەييارلىق قىلىپ، مەن ناماز ئوقۇپ كېلىمەن ئاشۇ مەسچىتتە، بۇنىڭ ساۋابى ناھايىتى ئۇلۇغ بولىدۇ دەپ قىلغاندىن كېيىن، ئەبۇ سەئىد مۇشۇ رىۋايەت قىلغاندىن كېيىن، يەنى دېمەك، مەككىدىكى مەسچىت بولغان مەسجىدىل ھارامدا ناماز ئوقۇساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ساۋابى مانا مۇشۇنداق نېمە بولىدۇ؟ كاتتىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە. سۇپيان، سۇپيان بولسا زۆھرىدىن، زۆھرى بولسا سەئىد، سەئىد بولسا ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. بۇ كىشى بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، چىگىلمەيدۇ يۈكتاقلارنى، يەنى، رىھال، يەنى مۆلىلەرنى دەيدۇ. مۆلىلەرنى ياكى ئۆگەلەرنى. بۇ يەردە ئەمدى رىھال دېگەن گەپنىڭكى ئۆزى رىھلۇننىڭكى جەمئىسى بولۇپ، رىھلۇن دېگەن تۆگىگە توقۇيدىغان نەرسىنىڭكى ئۆزىنى ئەرەبچىدە رىھل دەيدىكەن. ئەمدى ئاتقا توقۇيدىغان نەرسىنى بىز نېمە دەيدۇ ئەرەبچە؟ سەرج، يەنى ئېگە دەيمىز. ئېگە دەيدۇ، بىز نېمە دەيمىز؟ ئېگە دەيمىز. ئېشەككە توقۇيدىغان نەرسىنى بىز مۆلە دەيمىز. مۆلە دېگەن بولغاندىكىن، ما مۆلە دېگەن گەپ ئەسلى بىر، ئەمدى بىزنىڭكى رايونلىرىمىزدا تۆگىنى ھايداپ ماڭىدىغان، ئۇنداق بىر ئىش بولمىغاندىكىن، قاتناش نېمىسى بۇرۇنقى زاماننىڭ ئۆزىدە ئېشەك ياكى ئات ياكى ھارۋا بولاتتى. مانا مۇشۇ نەرسە بىلەن شۇ قىلاتتى. ئەرەبلەرنىڭكى ئۇ چاغ ئادىتىدە تۆگە. تۆگە. تۆگىگە توقۇيدىغان، مىنىش ئۈچۈن توقۇيدىغان نەرسىنىڭ ئۆزىنى رىھل دەيدۇ. ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ رىھال. بۇ يەردە ئەمدى مۆلە توقۇلمايدۇ دېگەن گەپ. لا تۇشەددۇ دېگەن شەددە نېمە قىلدى؟ چىگىتتى، چىگىتتى، بۇنداق چىگدى دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ يەردە مۆلىلەرنى چىڭىتىلمايدۇ، يەنى چىگىلمەيدۇ. يەنى مۆلە دېگەن نورمال بىر ئادەم ئىش بىر يەرگە ماڭمىغان بولسا ئۆيدە تۇرىدۇ، ئۇنى ئاپىرىپ، تۆگىنىڭكى ئۈستىگە ئاپىرىپ ئۇنى چىگىدىغان گەپ. بۇنداق قىلىنمايدۇ دېگەن گەپ. بۇنداق قىلمايدۇ دېگەن گەپ، يەنى بىر ئادەم سەپەر قىلسا، ئەنە مۆلە توقۇپ، تۆگىنىڭكى ئۈستىگە ياكى ئاتنىڭ ئۈستىگە تۆگە توقۇپ، مۇشۇنداق قوچۇق قىلىدىغان گەپ. بۇ يەردە لازىمنى زىكىر قىلىپ، مەلزۇمنى ئىرادە قىلغان نەرسە ئۇ قاۋۇ. يەنى ئۇ مەلزۇم بولغان، يەنى نېمە قىلدى؟ سەپەر قىلىش. يەنى سەپەر قىلىنمايدۇ دېگەن گەپ. سەپەر قىلىنمايدۇ دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ بۇ يەردە شەرئىي تەرەپتىن 3 كۈنلۈك سەپەر قىلىنمايدۇ. ئالاھىدە تەييارلىق قىلىپ، يۈك-تاقنى توقۇپ، ئۇنىڭغا ئارتىپ، بۇنداق بىر ئىشنىچۇ قىلىنمايدۇ دېگەنچۇ گەپ. بۇ يەردە ئەمدى لا تۇشەددۇر رىھال دەپ بۇ يەردە بۇ ھېلىقى خەبەر بولىدۇ. ئەمما بۇ خەبەر بولغان بىلەن بۇ مەنىسى نېمە ئۇ؟ بۇ ئىنشا. ئىنشا دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى نەھى دېگەن گەپ. يەنى نېمە قىلماڭلار؟ مانا سەپەر قىلماڭلار دېگەن گەپ. سەپەر قىلماڭلار، يۈك-تاقنى ئالاھىدە چىگىپ، ۋاي دەپ تەييارلىق قىلىپ، مۇشۇنداق يەيدىغان، ئىچىدىغان نەرسىنى ئاپىرىپ، ئۇ تۆگىنىڭ ئۈستىگە چىگىپ، باغلاپ، ئۇنداق بىر ئىشنىچۇ قىلماڭلار. بۇنداق قىلىشنىڭكى ئۆزى سىل مۇئمىن، مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن بۇ نېمە بولمايدۇ سىلىگە؟ لايىق، دۇرۇسچۇ بولمايدۇ. دەيدۇ. پەقەت نېمىگە بولىدۇ؟ پەقەت چىگىلىدۇ ئۈچ مەسچىتكە. مانا ئۈچ دانە مەسچىت بار يەر شارىنىڭكى ئۈستىدە. شۇ مەسچىتكە ئالاھىدە مەن سەپەر قىلىمەن دەپ، مەن سەپەر قىلىمەن دەپ، نامازنى شۇ يەردە ئوقۇيمەن، ئوقۇسام ئۇ يەردە ساۋاب جىق بولىدىكەن دەپ، ئۇ چاغنىڭ سەپەر قىلسىڭىز بۇ بولىدۇ. بولمىسا بۇنىڭدىن باشقا جايغا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن سەپەر قىلىپ دەپ جاپا تارتىپ، 3 كۈنلۈك سەپەرگە بېرىپ، شۇنداق ئاچ يالىڭاچ قىلىپ، ئالاھىدە ناماز ئوقۇپ كېلىمەن، ساۋابى جىق بولىدۇ دەپ، باشقا مەسچىت قىلسىڭىزچۇ بولمايدۇ. چۈنكى باشقا مەسچىت ھەممىسى نېمە؟ ئوخشاش. ئوخشاش. نېمە قىلىمىز ئۇنىڭغا؟ ئوخشاشچۇ دەيمىز. بۇ گەپ مۇشتاق نېمە قىلىدۇ؟ چىققان بولىدۇ. بۇنىڭكى بىرسى ئەل مەسجىدىل ھارام. مانا بۇ ئەل مەسجىدىل ھارام دېگەن ۋاقتىمىزدا مەساجىد نېمە؟ بەدەل ياكى ئەل مەسجىدۇل ھارامۇ دېگەن ۋاقتىدا مۇبتەدا مەھزۇپنىڭ نېمىسى بولىدۇ؟ خەبىرىچۇ بولغان بولىدۇ. ئۇنىڭكى بىرىنچىسى مەسجىدىل ھارام. يەنى مەسچىتكە ھارام قىلىنغان. يەنى ھارام دېگەن نېمە دېگەن گەپ؟ مۇھەررەم مەنىسىدە. ئەل مەسجىدۇل مۇھەررەمۇ. يەنى بىر مەسچىتكە ھارام قىلىنغان ئىدى بەزى ئىشلارنى شۇنىڭكى ئىچىدىچۇ قىلىشنى. ئۇنداق بولغاندىكىن نېمە؟ بىز ئەمدى ئۇنى مەسچىد ھارام دەپ، يەنى نېمە دەيمىز؟ ھەرەم مەسچىتى دەۋاتقان شۇ مەسچىت شۇ. مانا مۇشۇ مەسچىتكە بىر ئادەم ئالاھىدە ئۆمرە ۋە ھەجدىن باشقا، ئۆمرە ۋە ھەج قىلىشتىن باشقا، مەن ناماز ئوقۇپ كەلسەم، مايا ناماز ئوقۇسام بىر بولىدىكەن. ئەمما مەسچىدى ھارامغا بارسام، ئۇنىڭكى بىر ناماز ئوقۇسام، 100 000 رەكەت ناماز ئوقۇيدىكەن، ساۋاب بېرىدىكەن. مەن شۇ ساۋابنى ئېلىپ كېلىمەن، دەپ ئالاھىدە 3 كۈنلۈك، بىر قانچە كۈنلۈك سەپەر تەييارلىق قىلىپ، مانا مۇشۇنداق قىلسىڭىز، مانا بۇ دىنىي تەرەپتىن سىزگە نېمە دۇرۇس. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئىككىنچىسى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نېمىسى؟ مەسچىتى. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا مەنسۇپ بولغان نېمە ئۇ؟ مەسچىت. ئۇ قاۋۇ، مانا ھازىر دېگىنىمىزدەك، ئۇ مەسچىت شۇ. شۇ بەزى ئۆلىمالار دەيدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مەسچىتى، يەنە باشقا رىۋايەتتە مەسجىدى ھازا، مېنىڭ مەسچىتىمكى مۇشۇ دېگەن نېمە بار؟ رىۋايەت بار. مانا مۇشۇنىڭغا ئاساسەن ئۆلىمالىرىمىز دەيدۇ. مانا مەسچىدى نەبەۋىگە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مەسچىتىگە، مانا مۇشۇنداق ئوقۇساق ساۋاب جىق بولىدىكەن. بىر ناماز ئوقۇساق 1000 رەكەت، يەنى 1000 ناماز ئوقۇغان ساۋاب بولىدىكەن دەپ، ئالاھىدە سەپەرلىك تەييارلىق قىلىپ، 3 كۈنلۈك، 4 كۈنلۈك، بىر قانچە ئايلىق، مانا مۇشۇنداق قىلساق، مانا بۇ بولىدۇ. بۇ يەردىكى بولۇشتىكى ساۋابى، بۇنىڭكى ساۋابنىڭكى بېرىشى پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى شۇ ۋاقىتتا ياسىغان مەسچىتنىڭكى ھۇدۇدى چېگرىسى بار. شۇ ۋاقىتتا ياسىغان مەسچىتنىڭكى شەكىل ھالەتتىكى شۇ مەسچىت ئىچىدە بولىدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەنە بىر ھەدىستە مەسچىدى ھازا دېدى. مېنىڭكى مۇشۇ مەسچىتىم دېدى. مېنىڭكى مۇشۇ مەسچىتىم دېگەندىن كېيىن ئۆزى ياسىغان بىر مەسچىتى ھۇدۇدى بار. ئۇنىڭدىن كېيىن ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئابدۇلمەلىك ۋە ئۇنىڭدىن باشقا ھازىرقى كۈنلەردە كېڭەيتىۋاتقان جاي بار. مانا بۇ نېمە قىلىنمايدۇ؟ كۆز تۇتۇلمايدۇ. ئەگەر ئۇ ئادەم شۇ يەردە ناماز ئوقۇپ قالسا، بۇنىڭ ساۋابىچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. قاراشتا نېمە ئۈچۈن؟ مەسچىدى ھازا دېگەن ئىشارەت بار، مۇئەييەن ئاشۇنىڭ ئىشارەت قىلغان، شۇ ۋاقتىمىز پەيغەمبەر ئىشارەت قىلغان، ئۆزى سېلىپ بولغان مەسچىتكە ئىشارەت قىلدى. ئاندىن ئۇ شۇنىڭغا قارىتىلىدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدىغان ئۆلىمالىرىمىز بار. يەنە بەزى ئۆلىمالار كۆپ سانلىق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەسچىتى دېدى. مەيلى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ۋاقتىنىڭ ئۆزىدە ئاشۇنداق سالسىمۇ، كېيىنكى دەۋرىمىزگە كېڭەيتىلگەن بولسىمۇ، ئۇنىڭكى كېڭەيتىلىش ئېتىبارى يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مەسچىتى دەپ ھېسابلىنىدۇ. چۈنكى ما رىۋايەتتە مەسچىدۇر رەسۇل دېدى. مەسچىدۇر رەسۇل دېگەندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن ھەممە ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىتى دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ مەسچىتتىكى ھۇدۇدىنىڭكى ھازىر چوڭ كېڭەيتىپ كەتكەن، چوڭ ئاشۇنداق بولۇپ كەتكەن، شۇنىڭ ئىچىدىمۇ مانا بىر ئادەم بىر ناماز ئوقۇغان بولسا، مانا قانچە مىڭ قېتىم ناماز ئوقۇدى دېگەن نېمە بولىدۇ؟ ساۋاب بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى يەنە بىر ئۈچىنچىسى مەسجىدىل ئەقسا. ئەسلىدە ئەل مەسجىدۇل ئەقسا ياكى ئەل مەسجىدىل ئەقسا دېگەن گەپ. بۇ گەپنىڭكى ئۆزى، بۇ يەنى مەۋسۇپنىڭكى ئۆزىنى سۈپەتكە ئىزاپ قىلغاننىڭكى نېمىسىدىن، قاتارىدىن. ئەسلى بۇ نېمە دېگەن گەپ؟ ئەل مەسجىدۇل ئەقسا دېگەن گەپ. يەنى بىر مەسچىتكە يىراق مەسچىت دېگەن گەپ. بۇ يىراق مەسچىت قاۋۇ؟ يىراق مەسچىت ئىسلام دىنىمىزدا مەسجىدۇل ئەقسا دەپ كەلسە قۇرئانى كەرىمدە ۋە ھەدىس رەسۇلۇللاھدا ھازىرقى پەلەستىندىكى بەيتۇل مۇقەددەس دەپ ئاتىلىۋاتقان شۇ مەسچىتتىكى ئۆزىدىچۇ شۇنى دەيمىز. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا مانا مەسچىدى نەبەۋىدىن باشقا يەنە بىر مەسچىت يوقتى. ھەممىسىگە مەلۇم. پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىنىڭ ئۆزىدە. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بىر قانچە كېڭىيىپ، مۇسۇلمانلار ئاۋۇپ، ھەر قەبىلىسى مۇنداق يېرى نېمە قىلىندى؟ سېلىندى. بۇ يەردىكى مەسچىت، مەسجىدىل ئەقسا، ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە كەبىنىڭكى يا ئۇ تەرىپىدە، كەبىنى مەسچىتلەردىكى ئۇ تەرىپىدە ياكى مەسچىد نەبىنىڭكى ئۇ تەرىپىدە بولغان، سەل يىراقراق يەردە بولغان بۇ مەسچىت ئەمەس. بۇنى ئېنىق بىلىشىمىز كېرەك. مانا مۇشۇنى نېمە ئۈچۈن دەيمىز؟ بەزى ئازغۇن كىشىلەرنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمدىكى مەسجىدىل ئەقسانىڭكى ئۆزىنى، مانا مەسجىدىل ھەرامنىڭكى ئەتراپىدا يىراقراق بىر يەردە مەسچىت بارتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ يەرگە بارغان. مەسجىدىل مۇقەددەس بولغان بەيتۇل مۇقەددەس، يەنى پەلەستىندىكى مەسچىتكە بارمىغان دېگەن ئادەمنى ھەققىدە بولۇپ باقمىغان، تارىخ دېيىلىپ باقمىغان مۇشۇنداق بىر يالغان ياۋىداق گەپلەرنى ھازىر ئوتتۇرىغىچۇ ئەچىقىۋاتىدۇ. مانا بۇ يەردە ئۆلىمالىرىمىز، مانا پۈتۈن ئىسلام دىنىدىكى ئۆلىمالىرىمىزنىڭ ھەممىسى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زامانى تارتىپ تا كۈنۈمگىچە بولغان ھەر ئادەم مەسجىدىل ئەقسا دەپ كەلسە، مانا ئاش ھازىر پەلەستىندىكى يەھۇدىيلار بېسىۋالغان، ئاش مەسچىت ئىگىلىۋالغان، مۇسۇلمانلارغا زۇلۇم قىلىۋاتقان ئاش مەسچىتنىڭكى ئۆزى شۇ دەپ بىر ئىتتىپاق نېمە قىلغان بۇنىڭغا قاراقلىق. ئۇ نەدىن ئېلىپ چىقتى؟ مۇشۇنداق خاتا گەپنى ئېلىپ چىقىۋاتىدۇ. ئەمدى بۇ يەردە ئەقسا دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەقسا دېگەن گەپ يىراق دېگەن گەپ بولىدۇ. مەسجىدى ئەقسا دېگەن گەپ، يەنى مەككىگە، ھەرەمگە نىسبەتەن يىراقراق. چۈنكى ھەرەمگە يىراق مەسچىت دېمۇ؟ مەسجىدى نەبەۋى. بۇ نېمە؟ يىراق بىر قەدەر. ئەمما ئەقسا دېگەن ئىسىم تەلەپپۇز بولغاندىن كېيىن، سەل بىر قەدەر يىراقراق مەسچىت بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن بەيتۇل مۇقەددەستىكى مەسچىتنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ بەيتۇل مۇقەددەس، يەنى مەسجىدىل ئەقسا شۇ دەيدۇ. شۇ يىراقراق مەسچىت دېگىنىچۇ شۇ. بۇ مەسجىدىل ئەقسانىڭكى ئىسمى ناھايىتى جىق. مەسىلەن، بەيتۇل مۇقەددەس دەيدۇ، قۇدۇس دەيدۇ، ئەقسا دەيدۇ. مەسىلەن، ھازىرقى يەھۇدىي تىلى بويىچە ئۇرشىلىم دەيدۇ، يېرۇسالىم دەيدۇ، شىرىم دەيدۇ. ھەر خىل ئىسىم بىلەنچۇ بۇ نېمە ئاتىلىدۇ. ئاتالغۇسىمۇ، مانا ئۇنىڭكى مۇسەمماسى، مەنىسى بىر بولغان. مانا ھازىر مانا سۈرەتلەردە ياكى بارغان بولسا كۆرۈۋاتقان بىر مەسچىتنىڭكى ھۇدۇدى بار. شۇ مەسچىتنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ بەيتۇل نېمە ئۇ؟ بەيتۇل مۇقەددەس. ئۇ نېمە؟ قۇدۇس دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئاتايمىز. مانا مۇشۇ بەيتۇل مۇقەددەسكە، قۇدۇسقا بارسىڭىزچۇ، ئالاھىدە تەييارلىق قىلىپ، ئاشتاق قىلسىڭىز بولىدۇ. مانا مۇشۇنىڭغا بىر ناماز ئوقۇسىڭىز، ئاللا تائالا بۇ يەردە نەچچە يۈز ھەسسە ناماز ئوقۇدى دەپ نېمە بېرىدۇ؟ بۇ يەردە ساۋابچۇ بېرىدۇ. مەن ناماز ئوقۇيمەن دەپ ئالاھىدە تەييارلىق قىلساق، مۇشۇ ئۈچ جايغىچۇ بولىدۇ. ئەمما ئۈچ جايدىن باشقا جاينىڭكى ئۆزىگە، مەن ئا مەسچىتتە ئوقۇسام ناماز جىق بولىدىكەن، ما مەسچىتتە ئوقۇسام ناماز ساۋاب جىق بولىدىكەن، ئانى دەيدىغان يەر شارىنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر يەرگە بېرىشقىچۇ بولمايدۇ. ئەمما ئۆزىمىز ئوقۇۋاتقان، ئۆزىمىز چوڭىۋاتقان شۇ يەردىكى مەسچىتتە ئوقۇغىنىمىز نېمە ئۇ؟ ئەۋزەل. ئۇنى تاشلاپ ئاپىرىپ، ئىككىنچى بىر يەردىكى مەسچىتكە نېمە قىلىش، بېرىش تازا نېمە ئەمەس ئۇ، ئوبدان ئەمەس دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئەتراپىدا بىر مەسچىت باركەن، ئۇنى تاشلاپ قويۇپ، ئا مەسچىت ياخشى ئىدى دەپ ئۇ يەرگە بارسا، بۇ خارابقا ئايلىنىدۇ. خارابقا ئايلانغاندىن كېيىن ئۇ چاغدا مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەمگە نىسبەتەن مەسچىتنى نېمە قىلىش؟ تەمىر قىلىش. إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر. تەمىر قىلىش بولغاندىن كېيىن، ئاۋاتلاشتۇرۇش بولغاندىن كېيىن، ئۇ ئادەم ئۆزى ئەتراپىدىكى، ھۇدۇدى يېقىن يەردىكى مەسچىتنىڭ ئۈچۈن ئاۋاتلاشتۇرۇش كېرەك. شۇ ئۇ يەردىن ئاتلاپ يەنە بىر مەسچىتكە بېرىشنىڭ ئۆزى دېگەندەك نېمە ئەمەس؟ توغرىچۇ ئەمەس. ئەمما بۇ مەسچىتتىن يەنە بىر يەردىكى مەسچىت ئۆزى تەبلىغ بولىدىكەن. مەن دەرس باركەن، ئۇ يەردىكى ئالىم تەقۋاكەن، مۇتتەقىيكەن، ناھايىتى ئوبدان ئوقۇيدىكەن، تەجۋىدى ياخشىكەن، ھۇزۇر ھالاۋەتلەر ئوقۇيدىكەنمىز دېگەن ئېتىبار بىلەن ئۇ چاغىمىزدا ئۇ يەرگە بارساق مەيلى. ئەمما ما مەسچىتنى تاشلاپ قويۇپ، ئا مەسچىتتە ئوقۇساق، ئاللا مانىڭدىن قارىغان ئانىڭدىن مانچە ساۋاب بېرىدۇ دەپ ئۇنداق قىلساق، بۇچۇ توغرىچۇ بولمايدۇ. ھەممە نېمىسى بۇ يەردە ھەممە مەسچىتكە ئوخشاش. ئەمما ئوخشىماسلىقى ئۇ يەردە بولغان نېمە؟ ئىمام. ئۇنىڭدىن كېيىن ئۇ مەسچىتكە كەلگەن جامائەتنىڭكى كۆپلۈكى بىلەن ئاندىن كېيىن باشقا مەسچىتتە بىر-بىرسىگە ئوخشىماسلىق تەرىپى بولغان بولۇشىچۇ مۇمكىن. بولمىسا ھەممىسى، مانا يەر شارىدىكى پۈتۈن مەسچىتنىڭ ھەممىسى مەسچىت بولۇش ئېتىبارى بىلەن بۇ نېمە؟ ھەممىسى ئوخشاش. ھەممىسى ئوخشاش. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇنداق ئوقۇسىڭىز 25، 27 ساۋاب بولىدۇ دېگەننىڭ ئۆزى قايسى مەسچىتتە ئوقۇسىڭىزچۇ شۇ. لېكىن ئۇنى ئوقۇتۇۋاتقان ئىمام، يەنە ھازىر قانچە قاتار تەكرارلاندى. ياكى بولمايدۇ، شۇ ئىمام تەقۋا مۇتتەقى ئىكەن، يا زىكىر تەسبىھ ياكى تەبلىغ قىلىدىكەن، نامازدىن كېيىن يا ئالدىدا يا خۇتبىدە مۇشۇنداق قىلىپ بېرىدىكەن. ئۇ چاغدا ئۇنىڭ خۇتبىسىنى ئاڭلايدۇ، ئۇنداق قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزى ئۇمۇ جۇما، ئۇمۇ دۇرۇس، ئۇمۇ نېمە ئۇ؟ ياخشى ئىش. بۇ ئېتىباردا ماڭىمىز. ئەمما ناماز ئايادا ئوبدانچۇ ئوقۇدى دېسەكچۇ بولمايدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئۈچ مەسچىتكە پەقەت نېمىنى قىلىنىدۇ؟ يۈكتاقنى تاق قىلىنىدۇ، ئالاھىدە نېمە قىلىمەن دېدى. بۇ يەردە نامازنىڭ گېپى يوق. بۇ نېمە ئۈچۈن بۇ نامازنىڭ گېپى يوق؟ بۇ يەردە بىرسى كەلتۈرۈپ قويدىچە. چۈنكى ما ھەدىسنىڭ ئۆزى نامازنىڭ گېپى ھەدىس ۋە تۆۋەندە ئوقۇلغان ھەدىسنىڭ ئۆزى نامازنىڭ گېپى بار. نامازنىڭ گېپى بولغاندىكىن شۇ ئىمام بۇخارىي بۇ ھەدىسنىڭ ئۆزىنى بۇ يەردە كەلتۈرۈش سەۋەبچۇ مانا، مۇشۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە مالىك، مالىك بولسا زەيد ئىبن رىياھتىن ۋە ئۇبەيدۇللا ئىبن ئەبى ئابدۇللا ئەغەردىن. بۇ ئادەم بولسا ئابدۇللا ئىبن ئەغەردىن رىۋايەت قىلىدۇ. بۇ كىشى ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى جەزمەن، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سالاتۇن فى مەسجىدى ھازا، مانا ناماز ئوقۇش مېنىڭ مەسچىتىمدىكى مۇشۇ ئىدى. ناماز ئوقۇش، بىر ناماز دېگەن گەپ نېمە بولىدۇ؟ ئىسلام دىنىمىزدا بىر ناماز پۈتۈن نېمە؟ ئىككى رەكەت. ئىككى رەكەت ناماز بولىدۇ. بۇ ناماز دەپ نېمە قىلىمىز؟ ئۇنى ئاتايمىز. ئەمما بىر رەكەت نېمە يوق؟ نامازچۇ يوق. سالاتى ۋىتىر بار. سالاتى ۋىتىر ئايرىم بىر ناماز يوق. ئەمما ئۇنىڭكى ئالدىدا ئىككى رەكەت ناماز بار. ئىككى رەكەت نامازنىڭكى ئۆزىدە بەزى ئالىملىرىمىز ئىككى رەكەت ئوقۇپ سالام بېرىپ، ئاندىن كېيىن بىر رەكەتكىچە قوپۇپ ئوقۇيدۇ دەيدۇ. بۇنداق كۆز قاراش بار. ئايرىم، ئوقۇپ، ئايرىم بىر رەكەت ناماز ئوقۇيدىغان ئىشچۇ يوق. ئەمما ئايرىم بىر رەكەت ناماز ئوقۇيدىغان ئىشنىڭكى ئۆزى، مانا پەرز نامازنىڭ ئۆزىدە ئۇرۇش مەيدانىدىچۇ بولىدۇ. سالاتى خەۋپ دەيمىز، ئۇنىچۇ يۇقىرىدا نېمە قىلدۇق، ئۇنى دەپ ئۆتۈلدۇق. ئاندىن بولغاندىكىن ناماز، يەنى ئىككى رەكەت ناماز ئوقۇپتۇ. بۇ يەردە ئام، مەيلى نەپلى بولامدۇ، مەيلى پەرز بولامدۇ. بەزى ئۆلىمالار بۇنىڭكى ئۆزى نەپلى نامازغا قارىتىلغان، ئەمما پەرز نامازغا قارىتىلغان ئەمەس دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. لېكىن ئومۇمىي ئۆلىمالىرىمىز، كۆپ سانلىق ئالىملىرىمىز بۇ يەردە مۇتلەق، مۇتلەق بولغاندىن كېيىن، مەيلى پەرز ناماز بولسۇن، مەيلى نەپلى ناماز بولسۇن، بىر نامازنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ياسىغان شۇ مەسچىتتە ئوقۇغان بولسا ياخشىدۇر، مانا 1000 نامازدىن ياخشى. قەيەردىكى؟ ئانداق بىر مەسچىتتىكى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىتىدىن باشقا ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مەسچىتىدىن باشقا بولغان بىر مەسچىتتە 1000 ناماز، رەكەت، 1000 قېتىم ناماز ئوقۇغان بولسا، مانا ما مەسچىتنىڭ ئۆزىدە بىر قاتار ناماز ئوقۇغان بولسا، بۇ بۇنىڭدىن ئۈچۈن نەچچەسى ياخشى بولۇپ كېتىدۇ. يەنى ياخشى دېگەن نېمە بولىدۇ؟ ساۋابى نەچچەسىچۇ، جىقچۇ بولىدۇ. مانا، 1000 قېتىم ئوقۇغاندىمۇ باشقا يەردىن، مانا، بىر قېتىم ئوقۇپ قويساق، بۇنىڭدىن ئېشىپ كېتىدۇ. 1100، 1200، 2000، 10000، 100000 قاتار ناماز ئوقۇدى دېگەن ساۋابچۇ بولىدۇ. لېكىن مەسچىدى ھارامچۇ ئۇنداق ئەمەس. مەسچىدى ھارامدا، مانا، بىر ئادەم، مانا، بىر ناماز ئوقۇغان بولسا، باشقا رىۋايەتكە ئاساسەن، مانا، باشقا يەردە ئوقۇغان نامازدىن مەسچىدى ھارامدا ئوقۇغان ناماز 100000 قاتار ناماز ئوقۇغان، 100000 نامازدىن نېمە ئەپزەل دېگەن نېمە بار؟ ھەدىسچۇ بار. يەنى بىر ئادەم مەسچىدى ھارامدا بىر ناماز ئوقۇپتۇ، يا پەرز ئوقۇپتۇ، يا سۈننەت ئوقۇغان بولسا، مانا باشقا يەردىكىدىن 100000 قېتىم ناماز ئوقۇغاندىكىدىن ما نېمە ياخشى، ساۋابى نېمە بولىدۇ؟ جىقچۇ بولىدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنداق كاتتا نېمە جاي بۇ؟ ئۇلۇغچۇ جاي. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسلەرگە ئاساسەن، مانا بىزنىڭكى دىنىي، مەن مۇسۇلمان، مەن مۇئمىن دېگەن ئادەمگە نىسبەتەن ئېتىقادىي چۈشەنچىسى مانا مۇشۇ. ئەگەر مەن مۇئمىن ئەمەس، مۇسۇلمان ئەمەس، مېنىڭكى جايىم ئۇنداق ئەمەس، ئۇنداق ئەمەس، بىر تاش دېسە ئۆزى ئىشى. بىزنىڭ ھېچقانداق كارىمىز يوق. بىز ھەقىقەتنى نېمە قىلىپ قويىمىز، مۇشۇنداق يەتكۈزۈپ قويىمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنى ھاقارەتلەپ، چۈنكى ئىسلام نېمە؟ بەيتۇللا، بەيتۇل مۇقەددەس، مەدىنە مۇنەۋۋەرە ئىسلام دىنىمىزنىڭكى شوئارى. بۇ تارىختىن بۇيان مانا دىنغا ئالاقىدار بولغان، ئىسلامغا ئالاقىدار بولغان ناھايىتى كاتتا ئىشلار بولغان. بۇ ئېتىبار بىلەن بىز ئۇ يەرنى نېمە قىلىمىز؟ مۇقەددەس دەپ ئۇلۇغلاپچۇ بىلىمىز. بىزنىڭ دىنىي ئېتىقادىمىز. ئەمما باشقا ئادەم قوپۇپ، بۇنىڭغا ئۆچلۈك قىلىپ، ئانداق، مۇنداق دېگەن بولسا ئۆزىنىڭ ئىشى. مانا بۇنىڭغىمۇ دوزاخچۇ لازىم. دوزاخ ئاللا تائالا نېمە قىلىپ قويدى؟ بىز دوزاخنىڭ ئۆزىگە شۇنداق جىق ئادەمنى كىرىدىغان يارىتىپ قويدۇق دېدى. بۇ يەرگە لايىق. ئەمما بۇنداق دېگەننىڭ ئۆزىدىن سىزنىڭكى تۇغۇلغان جايىڭىز، سىز ئىبادەت قىلىۋاتقان، ياخشى يەر دەپ ھەممە ئىبادەت قىلىۋاتقان شۇ يېرىڭىزنىڭكى ئۆزى، جايىڭىزنىڭ ئۆزى ئۇلۇغ ئەمەس دېمەكچى ئەمەس. سىزگە نىسبەتەن شۇ تۇغۇلغان جاي ئايەتتە دېگىنىمىز مۇقەددەس، ئۇ ئۇلۇغ. سىز شۇ يەرنى قىلالمىدىڭىز. قىلالماي ئەمدى ئاچچىقىڭىزدا خەققە تارتقۇزۇپ قويۇپ، ئاندىن كېيىن بىز مۇشۇ ۋەتەننى مۇشۇنداق دەپ، ئاندىن خاتا گەپ قىلسىڭىز بولمايدۇ. بۇ ھەر نەرسىنىڭ ئۆزىنىڭكى ئورنى ۋە دائىرىسى بولىدۇ. شۇ بويىچە شۇ قىلىشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنىمىز نېمە دەيدۇ؟ ئىسلام دىنىمىز جىھادتىن ئىبارەت بولغان بىر پەرز ئىبادەتنى، بىر پەرزنى نېمە قىلدى؟ ھەر بىر ئادەمگە پەرز شۇ قىلىپ بەرگەتتى. نېمە ئۈچۈن؟ ئۆزىنىڭ جىھاد نېمە ئۈچۈن پەرز بولىدۇ؟ ئۆزىنىڭكى تۇرۇۋاتقان جايىنىڭكى ئۆزىدە، مانا كەلىمەتۇللانىڭكى ئۆزىنى ئالىي قىلسۇن. شۇ كەلىمەتۇللا ۋە قۇرئانى كەرىم، ئىسلام دىنى بىلەن مانا ياشاپ ئۆتسۇن. ئۇنى مۇداپىئە قىلسۇن، قوغدىسۇن، ئۇ يەردە ھاياتقا كۆچۈرسۇن دەپ قىلىنغان نېمە ئۇ ئىبادەت؟ مانا بۇنىڭدىن باشقا نېمە ئىبادەت بار ئەمدى؟ بۇنى قىلغىلى ئۇنىمايسىز. ئۇنى دېسە ئاڭلىمايسىز. شۇڭا قانداق بولغاندىن كېيىن، قولدىن كەتكەندىن كېيىن، ئاچچىقتا، ئاندىن كېيىن مايا ئۇلۇغ دەپ دىنىي گەپتىن، قۇرئان ھەدىسنى ئاڭلىسىز، بۇنىڭ سىزنىڭكى قەلبىڭىزگە رەقسىيە بېرىپ، ئاندىن كېيىن، ئۇلۇغ جاي، ئۇلۇغ جاي بولسا قىلساق بولماسمىتى؟ ئۇنى قىلمىدۇق، قىلمىغاندىن قولدىن چۈشۈپ كېتىپ قالدى. شۇنىڭ ئۈچۈن بۇنداق بىر مەسىلىلەرنىڭكى ئۆزىدە بىز نېمە قىلىشىمىز كېرەك؟ دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. ئەمدى بۇ ھەدىستە بۇ يەردە ئەمدى مۇستەسنا ۋە ئىستىسنادىن ئىبارەت بولغان. چۈنكى بۇ ھەدىسنىڭ ئۆزى جىق توختىلىشىمىز. تارىختىن بۇيان جىق ئىشلار بولغان مۇشۇ ھەدىسنىڭ ئۈستىدە. ھەتتاكى ئىبنى تەيمىيە رەھمەتۇللا ئەلەيھ مۇشۇ ھەدىسنى ئاساس قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەبرىسىگە زىيارەت قىلسا بولمايدۇ دېگەن سەۋەبىدىن نەچچە قېتىم تۈرمىگە كىرىپ بۇ ئادەم شۇ خەلقنىڭكى ئۇ شاگىرتى ئىبنى جەۋزىيە دېگەن ئالىم، كىشىنىڭ ئۆزى نەچچە قېتىم تۈرمىگە سولىنىپ، مۇشۇنداق بىر ناھايىتى ئازاب چەككەن بىر ئادەم. مۇشۇ سەۋەبتىن. نېمىشقا؟ ئۇ ئادەمنىڭ كۆز قارىشىچە، ھەدىستە مەسچىتكە زىيارەت قىلىسىز دەپ بار، ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام قەبرە زىيارەت قىلسا بولمايدۇ، دەۋالتۇرۇپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ناھايىتى جىق ئىختىلاپ چىققان. بۇ يەردە ئىبن تەيمىيە جىق ئازار يېگەن. شۇڭا بۇ يەردە دېيىشىمىز. ئەمدى ئۆلىمالىرىمىز بۇ يەردە مۇستەسنا ۋە مۇستەسنا مىنھۇ ھەم مۇستەسنا مۇپەررەق دەيدىغان نېمە بار. بۇ يەردە لا تۇشاددۇر رىھال دېگەندىكى بۇ يەردە مۇستەسنا مىنھۇ بۇ يەردە يوق. يۈك-تاق چىگىلمەيدۇ. نەدە؟ مۇستەسنا مىنھۇ بۇ يەردە نېمە؟ نېمە يوق بۇ يەردە؟ يوق. بۇ يەردە نېمە؟ ماكان، بىر ماكاندا، ماكانلاردىن بىر ماكاندا دېگەن مۇستەسنا مىنھۇ بۇ يەردە مەھزۇپ. مۇستەسنا مىنھۇ مەھزۇپ بولغاندىكىن، ئۇنىڭكى ئىستىسنادىكى ئارقىدا كەلگەن مەسچىت بار، سالاس مەسچىت. بۇ مۇستەسنا. ئۇنىڭكى مۇستەسنا مەسچىت دېگەن ماكان بولغاندىكىن، ئۇنىڭكى ئالدىدىكى مۇستەسنا مىنھۇ ئۇنىڭ ئىچىدىن چىقارغاندىكىن، مۇستەسنانىڭكى ئۆز ئىچىگە ئالغان، ئۇنىڭدىن ئام بولغان بىر لەپزى مۇقەددەر بولىدۇ. ئۇ نېمە؟ ماكانلار. يەنى يۈك-تاقنى چىگىلمەيدۇ ھېچقانداق بىر جايغا. ھېچقانداق بىر جايغا، ماكانغا بارىمەن دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن قەبرىستانلىققا، ئۇ يەر، بۇ يەرگە، مەسىلەن، تىجارەت قىلىپ، ئىلىم ئوقۇيمەن دەپ، بۇ يەرگە بارغىلى بولمايدۇ. پەقەت ئۈچ دانە مەسچىتكە بارىسىز دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۈچ دانە مەسچىتكە بارساق، ئۇ چاغدا بىز تىجارەت بار، ئىلىم ئوقۇيمىز، زىيارەت قىلىمىز، تۇغقانلىرىمىز بار، ئۇنى قىلىمىز. بۇنىمۇ قىلمايسىز دېگەن گەپ چىقىدۇ. بۇنىڭغا قارىتا شۇ ئۆلىمالىرىمىز بۇ يەردە مۇستەسنا مىنھۇنىڭكى ئۆزىنى ئام دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى تەقدىر قىلساقمۇ، لېكىن بۇ يەردە مۇستەسنانىڭكى جىنسى بولغان، يەنى مۇستەسنا جىنسى نېمە؟ ئىللا ئىلە سالاسەتى مەساجىد. مەساجىدنىڭ جىنسى بولغان مەسچىتنى ئۇ يەردە تەقدىر قىلىمىز. ئۇ نېمە دېگەن گەپ؟ شۇ ماكاننىڭكى ئىچىدىكى مەسچىتكە دېگەن گەپ بولىدۇ. مەسچىتنىڭكى ھېچقانداق بىر جايدا باشقا بىر مەسچىت بولغان بولسا، ئۇنى قىلىشقا بولمايدۇ. پەقەت ئۈچ مەسچىتكە بولىدۇ، ئومۇمىي مەسچىتنىڭ ئىچىدىن دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە قەبرىستانلىق يا باشقا يەرگە، يا ئۇ يەرگە سالىھ ئادەملەر ئۆتۈپتۇ دەپ، ئۇ يەرگە مۇنداق ئۆيلىرىگە زىيارەت قىلىپ بېرىش ۋە ھاكازا دەپ، مانا بېرىش دېگەنلىرىنىڭ ئۆزى بۇنىچە ئۆزى ئالمايدۇ. نېمىشقا؟ مانا تۆۋەندە دەيمىز، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى ياسىغان مەسچىت قۇباغا ئۆزى باردى. يەنى نېمە قىلدى ھازىر مۇتەۋەللى دېيىلىدۇ، ھەر شەنبە كۈنى بارتى دەپ. ئۇندا ئۇنى يەنە سەپەر قىلىپ باردى. ئۇنىڭدىن باشقا تارىختىن بۇيان جىق ئالىملار، مانا سەلەپلەر ۋە ئالىملارنىڭ ئۆزى، مانا سالىھ ئادەملەر ما يەردە بارتى، ئۇ يەردە بارتى دەپ ماڭىدىغان بولدى، ئىلىم ئوقۇيمەن دەپ، ھەتتا ئىمام بۇخارىي مانا ئۆمۈر بويى نەچچە قېتىم ئاشۇ يەردە سەپەر قىلغان بولدى. ۋە ئۇنىڭدىن باشقا مۇھەددىس ئالىملار شۇنداق بولدى، ئىلىم ئوقۇيدىغان ئادەملەر شۇنداق بولدى. ئۇنىڭدىن باشقا تىجارەت قىلىمەن، تۇغقانلىرىمنى زىيارەت قىلىمەن، بۇ ئىشنى قىلىمەن، ئۇ ئىشنى قىلىمەن. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە سەپەر قىلىش ناھايىتى مۇھىم ئورۇنغا ئايلاندى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ نەرسىنىڭكى ئۆزى ئۇنىڭ ئىچىگىچۇ ئالمايدۇ. ئەگەر شۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، ئۇ مانىڭ ئىچىگىچۇ كىرمەيدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. مانا ئىبن تەيمىيە ۋە قاتارلىق ئالىملارنىڭ ئۆزى بۇ يەردە بۇنىڭكى نېمە قىلىپ، پەقەت سەپەرنىڭكى ئۆزى ئۈچ مەسچىتكە بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مەسچىتىگە قىلساق، نېمىگە، قەبرىستانلىق قىلساقچۇ بولمايدۇ. مەن قەبرىستان پەيغەمبەر زىيارەت قىلىمەن دەپ قىلساق بولمايدۇ دەپ ئولتۇرۇپ، مۇشۇنداق بىر ئوخشىمىغان گەپلەرچۇ چىققان. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مەسچىتىنى زىيارەت قىلىش، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قەبرىنى زىيارەت قىلىش. بۇ، بىز ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قەبرىنى زىيارەت قىلىشنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ساھابىلەر زامانىدا تارتىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام قەبرىنى زىيارەت قىلغان، داۋاملىق دۇئا قىلىپ تۇرۇپتۇ، ئاشتاقچۇ قىلىپ تۇرۇپتۇ. بۇ يەردە بىز ئەمدى ما ھەدىسكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قەبرىسىنى بىۋاسىتە زىيارەت قىلىمەن دەپ چىقماي، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مەسچىتىدە ناماز ئوقۇسا ساۋاب بولىدۇ دەپ چىققان. شۇ ئېتىبار بىلەن، ئەگەشكۈ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قەبرىنى زىيارەت قىلىمىز ئەنە. بۇنى ھەممە ئۆلىمالىرىمىز نېمە دەپ قارايدۇ؟ مۇستەھەب. بۇ ياخشى ئىش. بۇ بولمىسا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىت زىيارەت، قەبرە زىيارەت قىلىش يا ئۆمرىنىڭكى، يا ھەجنىڭ پائالىيىتىنىڭ ئىچىدە يوق. مۇشۇنداق قىلسا نېمە دەيدۇ بۇنى؟ دۇرۇس دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ ھايات ۋاقتى ئۆتكەن مۇھىم جايلار بار. خەندەك، ئۇھۇد ئۇرۇشى بولغان جاي ۋە ئۇنىڭدىن باشقا، نېمە قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى نېمە، بەقى قەبرىستانلىقىنى زىيارەت قىلدى. مانا بەدر ئۇرۇشىدا ئۆلۈپ كەتكەن يەرگە پەيغەمبەر ئەلەيھىسسالام باردى، ئاتايىدى، سەپەر قىلىمەن دەپ باردى. دېگەنلىدەك مۇشۇنداق نېمىلەر بار، ھەدىسلەرچۇ بار. مانا بۇ ئېتىبار بىلەن بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ئاشۇنداق قىلغان بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولغان بولىدۇ؟ دۇرۇس بولغان بولىدۇ. ئەمما ھازىرقى كۈننىڭ ئۆزىدە، مانا قەبرىستانلىقنىڭ ئۆزى پالانى شەيخنىڭ قەبرىسىگە، بۇقۇل شەيخنىڭ قەبرىگە ئۇ يەرگە بارساق ساۋاب بولىدۇ، ئۇ يەر دېسەك، بۇ قەتئىيچۇ دۇرۇس بولمايدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قەبرىستانلىقنى زىيارەت قىلىڭلار، سىلەرگە بۇنى مانا ئۆلۈمنى ئەسلىتىدۇ دېگەن ھەدىسكە ئاساسەن، بىز بۇ ئېتىباردا قەبرىستانلىقنى زىيارەت قىلىش بۇ نېمە ئۇ؟ توغرا. پەيغەمبەر ئەلەيھىسسالام باشتا توسقان، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلدى؟ ئۇنى رۇخسەت قىلدى. بولۇپمۇ ئاياللار مەسىلىسىنىڭ ئۆزىدە قىلىشقا شۇ بولمايدۇ دېگەن. بۇ ئېتىبار بىلەن مانا ياخشى ئادەمنىڭ قەبرىستانلىقى بولسا، ئۇ يەرگە مانا ئىمام شاپىي قاتارلىق ۋە ئۇنىڭدىن باشقا ئالىملارنىڭ ئۆزى بۇرۇن ئۆتكەن ئىمام ئەزەمنىڭ قەبرىسىگە بېرىپ زىيارەت قىلىپ، دۇئا قىلىپ، ناماز ئوقۇپ، زىيارەت قىلىپ، مانا دۇئا قىلىپ چىقىپ ماڭىتتى. بۇ نېمە رىۋايەتتە بار. باشقا سەلەپلەرنىڭمۇ بار. مانا ئاشتاق قىلغان ئۆزى. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشتاق، مانا بەدر ئۇرۇشىدا ئۆلۈپ كەتكەن، شېھىت بولۇپ كەتكەن ئۇھۇد ئۇرۇشلارنىڭ ئۆزىدە ئاشۇ يەرگە بېرىپ، ئۆزىنىڭ ھاياتىنىڭكى ئاخىرىدا مانا ۋىدالىشىپ ناماز ئوقۇپچۇ يېنىپ كەلگەن. بۇ نېمە بولغان بولىدۇ؟ بۇ دۇرۇسچۇ بولغان بولىدۇ. ئەمما ئىبادەت ئاشۇ قىلمىساق بولمايدۇ دەپ چوقۇنىدىغان، مانا بۇ ئۆلۈپ كەتكەن ئادەم ئۆزى بىزگە يەنە ياخشىلىق ئېلىپ كېلىدۇ دەيدىغان، بۇ ھېلىقى خاتا بىر ئېتىقادنىڭكى سەۋەبىدىن ئۇنداق قىلساق بۇ بولمايدۇ. ئەمما بۇ ياخشى ئادەمتى. ئەمدى ئۇ يەردە زىيارەت قىلدى، بىزمۇ ئۆلۈپ كەتكەن جاي مۇشۇ ئادەمنى بىر ئىش ئىزدىرىپ نېمە قىلىپ دېسەك، مانا بۇ يۇقىرىقى دېگەن گەپكە ئاساسەن بۇ نېمە بولغان بولىدۇ؟ دۇرۇسچۇ بولغان بولىدۇ. چۈنكى بۇ ھەدىسنىڭ ئۈستىدە بۇنداق ھېلىقى ئۇزۇن توختىلىش سەۋەبچۇ مانا مۇشۇ. شۇ بىر ئالاھىدە، بۇ يەردە ئۆزى بىر قانچە ھەدىس بولسۇن، دەرس قىلىشقا سەۋەبچۇ مانا مۇشۇ. بۇنىڭ توغرىلىدا مانا شارىھ ئالىملىرىمىز، يەنى شارىھلار ناھايىتى ئۇزۇن توختىلىپ كېتىدۇ. چۈنكى ئىسلام دۇنياسىدا ھازىر تارىختىن بولۇۋاتقان مەسىلىلەر مۇشۇ قەبرە مەسىلىنىڭ ئۆزىدە، زىيارەت مەسىلىسى ئۆزىدە بۇ يەردە شۇ بولۇقلۇق. بۇنىڭ ئىختىلاپ ناھايىتى جىق بولۇقلۇق. بۇ يېڭى مەسىلە شۇ ئەمەس. بۇ نېمىدە بولۇقلۇق؟ مۇشۇ ھەدىسنىڭ سەۋەبىدە بولۇقلۇق. بابۇ مەسجىدى قۇبا. بۇ قۇبا دېگەن جايدىكى مەسچىتنىڭكى پەزىلىتىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ مانا بابىدۇر بۇ. دەيدۇ ئەمدى. قۇبا دېگەن گەپ ھەممىمىز ھازىر بىلىمىز، يەنى مەسچىدى نەبەۋى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىتىنىڭكى جەنۇب تەرىپىگە، جەنۇب شەرق تەرىپىگە توغرىراق كېلىدۇ. 5-6 كىلومېتىر ئەتراپىدا. شۇ يەرنىڭكى ئىسمى نېمە؟ قۇبا. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىشەگە كەلگەن ۋاقىت ئۆزىدە بىر مەسچىت نېمە قىلغان، ئۇ يەردە سالغان. سالغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ يەردە بىر مەسچىت بار، مەسچىت نېمە؟ ئۇ قۇبا. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەردە دەيدۇ، قۇبانىڭكى ئورنى ئەسلى بىر ئايالنىڭ بىر جايى ئىكەن. مۇشۇنداق، بىر نېمە قىلىپ قويىدىغان. شۇ جاينىڭكى ئۆزىنى بۇ يەرنى سېتىپ ئېلىپ، ئاندىن كېيىن، شۇ مەسچىت شۇ يەردە نېمە قىلغانتى؟ سالغانتى. دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. بۇ مەسچىت مانا بىرىنچى قېتىم نېمە قىلىنغان؟ سېلىنغان مەسچىتنىڭكى ئۆزىچۇ مانا شۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايانلىقىمىزغا يەقۇب ئىبن ئىبراھىم، دېدى يەقۇب، ھەدىس بايانلىقىمىزغا ئىبن ئەلىيە، دېدى ئىبن ئەلىيە، خەۋەر بەردىمىزگە ئەييۇب، ئەييۇب بولسا ناپىدىن، ناپىدىن. شۇنداق دەپكى جەزمەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما بىرتى ناماز ئوقۇمايتتى. مانا چاشۋاق نامىزىدىن، يەنى چاشۋاق نامىزىنى ئوقۇمايتتى، پەقەت ئوقۇيتتى، ئىككى كۈندە ئوقۇيتتى. بىرسى، ئول بىر كۈندىكى كېلىتى ئىبن ئۆمەر مەككىگە كېلىتى. مەن مەككىگە مەيلى ئىبادەت، يەنى ھەج يا ئۆمرە بولسۇن، ئاشۇ يەرگە كەلگەن ۋاقىتتا ئاندىن چاشۋاق نامىزى ئوقۇيتتى. چۈنكى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئۇنداق ئوقۇغان كۆرمىدىم دېدى، يۇقىرىدا ھەدىسنىڭ ئۆزىدە. نېمىشقا دېسە، چۈنكى جەزمەن مانا ئىبن ئۆمەر بىرتى كېلىتى، ئىبن ئۆمەر شۇ مەككىگە چاش ۋاقىتتا كېلىتى. كىرىدىغان ۋاقىت چاش ۋاقىت، ھەر قانداق ۋاقىت چاش ۋاقىت كىرىدىكەن. ئاندىن كېيىن ئىبن ئۆمەر شۇنىڭ بىلەن بەيتۇللانى تاۋاپ قىلىتتى. ئاندىن كېيىن ئىككى رەكەت شۇ ناماز ئوقۇيتتى ماقامنىڭ ئارقىدا. مانا مۇشۇ ناماز ئوقۇيتتى. ۋە يەنە ئوقۇيتتى يەنە بىر ناماز. ئول بىر كۈندە كېلىتتى مەسچىدى قۇباغا. مەسچىدى قۇباغا كەلگەن ۋاقتىدا ئىككى رەكەت نامازنى شۇ يەردە شۇ ناماز ئوقۇيتتى. چۈنكى جەزمەن ئىبن ئۆمەر بىرتى كېلىتتى شۇ قۇبا مەسچىتىگە ھەر شەنبە كۈنى كېلىتتى. بۇ زىيارەت بارمىكەن؟ مانا بار. مانا بۇ. قاچانكى كىرسە، مانا ئىبن ئۆمەر مەسچىتكە، يەنى مەسچىدى قۇباغا تەكبىر ئېيتتى. كېرەك كۆردى شۇكى، چىقىپ كەتكەن ئىبن ئۆمەر شۇ مەسچىتتىن ھەتتاكى ناماز ئوقۇغاي. ناماز ئوقۇماي چىقىپ كېتىشى كېرەك كۆردى. شۇ ناماز ئوقۇپچۇ، ئاندىن كېيىن چىقتى. مانا مۇشۇ ئىككى نامازنىڭكى، ئىككى جاينىڭ ئۆزىدە، مانا شۇ ئىككى ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇلۇغچە ئاخشام، يەنى زۇھا ۋاقتىنىڭ ئۆزىدە توغرا كېلىتتى، شۇ ۋاقىتتا ئوقۇيتتى، دەيدۇ. دېدى بۇ ناپى ۋە بىرتى ھەدىس بايان قىلىپ بەردى ئىبن ئۆمەر شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىرتى زىيارەت قىلدى بۇ قۇبا مەسچىتىنى. مانا ئۇلاغ مىنىپ ۋە پىيادە مېڭىپ نېمە قىلدى؟ زىيارەتچۇ قىلدى. دەيدۇ ئەمدى. ئەمدى دېدى يەنە ناپى ۋە بىرتى دەيتتى. بۇ ئىبن ئۆمەر گەپ شۇنىڭ ئەمەستۇر، قىلىمەن قانداق كۆردۈمەن مېنىڭ ئەسھابلىرىمنى قىلىدۇ. مېنىڭكى ئەسھابلىرىم قالغان ساھابىلەر. مېنىڭ بۇ ساھابىلىرىم مانا ھەر شەنبە كۈنى ئالاھىدە مەدىنەمدىن يا باشقا يەردىن كېلىپ مەسچىدى قۇباغا كېلىپ زىيارەت قىلىپ مۇشۇ ئىشنى قىلىتتى. ۋە توسمايمەن ھېچقانداق بىر كىشى شۇ ئوقۇغاي، قايسى سائەتتىكى خالىدى كېچە كۈندۈزدىن. يا كېچە كۈندۈز قايسى سائەتتە ناماز ئوقۇسا مەن ئۇنى نېمە قىلمايمەن، توسمايمەن. لېكىن مېنى ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا مەقسەت قىلمىسۇن، مېنى ناماز ئوقۇيمەن دەپ، كۈن چىقىپ تۇرغان ۋاقتىمىزدا، كۈن ئولتۇرۇپ تۇرغان ۋاقىتنى ئۇنداقچۇ قىلمىسۇن. مېنى مۇشۇ باش ۋاقىتنى، باش ۋاقىتنى قانداق ۋاقىتتا ئوقۇسىچۇ، مەيلى مەن بۇنىچۇ توسمايمەن دەپ، ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مېنى مۇشتاق نېمە قىلدى، ئۇنى دېدى. دەيدۇ ئەمدى. ئەمدى، يەنى دېمەك، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مەسچىدىل قۇبانىڭكى ئۆزى ئالاھىدە ئۇلۇغ بىر نېمە ئۇ؟ جاي ئىكەن. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلىدىكەن؟ ئاشۇ يەردە ئالاھىدە كېلىپ نامازچۇ ئوقۇيدىكەن. مانا مۇشۇ يەردە ئوقۇغان بولساق، مانا بىزگە ناھايىتى كاتتا نېمە بولىدۇ؟ ساۋابچۇ بولىدۇ. نېمە ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق كېلىتتى دېسە، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدىن مەدىنىگە كەلگەن ۋاقتىدا تۇنجى قېتىم، يەنى مەككە ھۇدۇد، مەدىنەنىڭ نېمىسى كېلىشتىن بۇرۇن چۈشكەن يەر مەسچىدى قۇبانىڭ ئورنى ئىكەن. بۇ يەردىكى ئىنسانلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئالدىغا چىقىپ خوشلىشىپ، مۇشۇ نېمە، قارشىلاپ ناھايىتى نېمە ئىنئام قىپتىكەن. قىلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايادىن ئاندىن كېيىن، ئاللانىڭ ئەمرى بىلەن يۆتكىلىپ، مەسچىدى نەبەۋى 5-6 كىلومېتىر، نېمە، شىمال تەرەپكە مېڭىپ، بۇ يەردە ئۇنى چوق قىلىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا مۇشۇنداق قىلغانتى دېگەن ئېتىبار بىلەن، مانا مۇشۇنداق بىر ياخشىلىق قىلغانتى بۇ كىشىلەر دېگەن ئېتىبار بىلەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مەسچىت سالدۇق. تەقۋا مەسچىتى شۇ. لەمەسجىدۇن ئۇسسىسە ئەلەت تەقۋا دېگەن مەسچىت شۇ. مانا مۇشۇ ئېتىبار بىلەن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئاشۇنداق ياردەم قىلغانتى ما كىشىلەر شۇ ۋاقىت سالغانتۇق مەن مەسچىت دەپ، بۇنى مانا كۆڭۈل بۆلۈپ، خەققە، يەنى، بۇ ئىش بولۇپ بولغاندىن كېيىن مېنى تاشلىۋېتىپ قانداق قىلسا بولدى، قانداق قىل دېمەستىن، مانا ئاشۇ مۇكاپات جەھىتىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق زىيارەت شۇ قىلىپ تۇردى. دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەخلاقى شۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام كىمگە ياخشىلىق قىلغان بولسا، ئارقىدىكى ئاپىرىپ تۇزكورلۇق قىلىش ئەمەس. ئۇنى قارىتا نېمە قىلىدۇ؟ ئۇنى قارىتا تېخىمۇ ياخشى ئىشنى قىلىدىغان ئادىتى بارتى. بۇ بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەمنىڭ نېمىسى بۇ؟ ئەخلاقى. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتى. بىر ئادەم بىر ئادەم ياخشىلىق قىلسا، ئۇنىڭدىكى شۇ قاراپ، كۆزى يۇمۇپ قاراپ تۇرماي، ئۇنى قارىتا يەنە نېمە قىلىش كېرەك؟ ئىمكان بولسا، ئۇنى ياخشىلىق قىلىپ، يەنە تېخىمۇ مۇشۇنداقچۇ قىلىپ تۇرۇش كېرەك. بۇ بىر مۇسۇلماننىڭ ئەخلاقى. مانا بۇ ئەخلاق بارمۇ ھازىر؟ يوق. بەزەنلىرىچۇ بار. باب من أتى مسجد قباء كل سبت. بۇ بىر نېمەسىنىڭكى بابىدۇركى، كىشىنىڭ بابى كەلدى ئۇ ئادەم قۇبا مەسچىتكە ھەر شەنبە كۈنى. ئەمدى يۇقىرىدىكى بابنىڭ ئۆزىدە مەسچىدى قۇبانىڭكى پەزىلىتىنىڭكى ئۈستىدە توختالدى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام پەزىلەت بولمىغان بولسا بارمايتتى. بۇ. ئەمدى مانىڭدا ھەر شەنبە كۈنى كېلىش. نېمە ئۈچۈن شەنبە كۈنى كېلىدۇ دېسە، يەنە بىر ھېسابتا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىنىڭ ئۆزىدە مەسچىتلەرگە، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىتىگە، مانا مەسچىدى قۇبانىڭكى ئەتراپىدىكى ۋە ئۇنىڭ ئەتراپىدىكى كىشىلەرنىڭ ئۆزى ھەممىسى نېمە قىلىدىكەن؟ شۇ مەسچىتكە كېلىدىكەن. جۈمەنى شۇ يەردە ئوقۇيدىكەن. ئوقۇغاندىن كېيىن ئۇ جۈمە كۈنىنىڭ ئۆزىدە شۇ مەسچىدى قۇبانىڭ ئۆزىدە ناماز ئوقۇلماي قېلىپ قالىدىكەن. ناماز ئوقۇلماي قېلىپ قالىدۇ. ھەم ئۇنىڭ ئىچىدە بەزى كىشىلەرنىڭكى ئۆزى ئۇ يەرگە بارالمايدىغان ئىشلار بولىدىكەن. مانا بۇ ئېتىبار بىلەن شۇڭا شەنبە كۈنى، يەنى جۈمە نامىزىنى مەسچىتتە ئوقۇپ بولغاندىن كېيىن ئۇنىڭ ئەتىسى كۈنى، ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە شەنبە كۈنى بىر راھەت، مۇنداق بىر ئىشلار، ۋاقىت چىقىدىكەن. مانا بۇ ئېتىبار بىلەن شۇڭا شەنبە كۈنى مۇئەييەن قىلىشقا سەۋەب شۇكەن. بولمىسا، ئۇ قالغان كۈنى ئوخشاش. بۇ يەردە شەنبە كۈنى قىلىشنىڭ سەۋەبى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا سەۋەبچۇ مۇشۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۆلىمالىرىمىز تەھلىلچۇ قىلغانكەن. ئەمدى ھەممە ئادەم مەسچىتكە، نەبى كەلسە، مەسچىتكە بىرىنچى قېتىم سېلىنغان مەسچىت بولغاندىكىن ئادەمسىز قېلىپ قالدى. ھەم بەزى ئادەملەر بۇ يەردە شۇ كېلەلمىدى. ئۇنىڭ ئۈچۈن مەن بۇ ئادەمنى يوقلىغاچ، بۇ ئادەمنى كۆرۈشكەچ، ئاندىن كېيىن دەپ ئەتىسى بېرىپ شۇ يەردە نامازچۇ ئوقۇيتتى دەپ مۇنداقچۇ نېمە قىلىدۇ، قارايدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايانلىرىمىزدىكى مۇسا ئىبن ئىسمائىل، دېدى مۇسا، ھەدىس بايانلىرىمىزدىكى ئابدۇلئەزىز مۇسلىم، بۇ كىشى بولسا ئابدۇللا ئىبن دىناردىن، بۇ كىشى بولسا ئىبنى ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبنى ئۆمەر، بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كېلىتى قۇبا مەسچىتىگە. ئەمدى قۇبا مەسچىتى دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە غەيرىي مۇنسىرىپ ۋە مۇنسىرىپ قىلىشقىچە بولىدۇ. غەيرىي مۇنسىرىپ قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نورمال بىر ئىسىم. غەيرىي مۇنسىرىپ قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ماكان مەنىسى بولىدۇ، يەنە بىرسى ئەلەم بولىدۇ. ماكان بولغان تەنىس مەنىيى بولغان بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەسچىد قۇبائە دەپچۇ ئوقۇيمىز. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىتى قۇبا مەسچىتىگە ھەر شەنبە كۈنى. ئۇلاققا پىيادە مېڭىپ ھەم ئۇلاق مىنىپمۇچۇ كېلىتى. ۋە بىرتى ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قىلىتى بۇ ئىشنى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاش قىلغاندەك ھەر شەنبە كۈنى پىيادە ۋە ئۇلاق مىنىپ دېگەندەك ئىشنىچۇ مۇشتاقچۇ قىلىتى. ئاندا بولغاندىكىن شۇ مەدىنەمدىكى، شۇ قۇبا مەسچىتىنىڭكى ئەتراپىدىكى كىشىلەرنىڭكى، يېقىن يەردىكى كىشىلەرنىڭكى ئاشۇنداق نېمە قىلىپ تۇرۇش كېرەك؟ زىيارەتچۇ قىلىپچۇ تۇرۇشچۇ كېرەك. ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىشتا زىيارەت قىپتۇ دەپ، مانا ئالاھىدە، مانا ئاشۇ قۇبا مەسچىتىنى زىيارەت قىلىپ مەن كېلىمەن دەپ ئۇنداق قىلساق، مانا ئاشۇ يىراق يەردىن ئۇمۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمدى بىز قانداق قىلىمىز؟ ھازىر ھەج قىلىمەن، ئۆمرە قىلىمەن دەپ ئاشۇ نىيىتىمىز ئاشۇ. ئۇنىڭدىن كېيىن بىراقلا شۇنىڭ ئىچىگە ئەگەشتۈرۈپ، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەسچىتى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەبرىسى، ئۇنىڭدىن كېيىن مەسچىدى قۇبا، ئۇنىڭدىن باشقا مانا بەدر ئۇرۇشى بولغان يەر، ئۇھۇد ئۇرۇشى بولغان ئاشۇ شېھىتلەرنىڭ ماكانى، خەندەك دېگەنلىدەك ئاشۇنداق مۇھىم جاينى نېمە قىلىۋالىمىز؟ زىيارەتچۇ قىلىۋالىمىز. مانا بىر قېتىم سەپەردە بىر قانچە پايدىنى ئېلىۋالىمىز. مۇنداق قىلدى. ئەمما ئۇنى قاتا ئايرىم-ئايرىم قىلساق، ئۇمۇ نېمە ئۇ؟ دۇرۇس يەنى. بابۇ ئىتيانى مەسچىدى قۇبا ماشىيەن ۋە مەراكىبەن. بۇ مەسچىدى قۇباغا مانا پىيادە مېڭىپ ۋە ئۇلاققا مىنىپ كېلىشنىڭ بابىدۇر. ئەمدى بۇ يەردە بۇ ھەدىس قايتا-قايتا تەكرارلىنىدۇ. چۈنكى ھەر بىر گەپ بىردىن ھۆكۈم چىقىرىۋاتىدۇ ئىمام بۇخارىي، ئادەت شۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد، ھەدىس بايان بىزگە يەھيا، يەھيا بولسا ئۇبەيدۇللا، دېدى ئۇبەيدۇللا. ھەدىس بايان ماڭا ناپى، ناپى بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، دېدى ئىبن ئۆمەر. بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى كېلىتى قۇبا مەسچىتىگە ئۇلاق مىنىپ ۋە پىيادىچۇ مېڭىپچۇ كېلىتتى. ھەر ئىككىلىسىچۇ كېلىتتى، دېدى. ۋە زىيادە قىلدى ئىبن نۇمەير. ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئۇبەيدۇللا ناپىدىن، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىپ ئۇ مەسچىتتە نېمە قىلدى؟ ئىككى رەكەتچۇ نامازچۇ ئوقۇيتتى. دەيدۇ. شۇڭا مەسچىدى قۇباغا كېلىپ ئىككى رەكەت ناماز ئوقۇش نېمە دەيمىز ئۇنى؟ سۈننەت. شۇ دەيمىز زىيارەت قىلغان ۋاقتىمىزدا. بابۇ فەزلى ما بەينەل قەبرى ۋەل مىنبەرى. بۇ بىر نامازنىڭكى پەزىلىتىنىڭ بابىدۇركى، قەبرە بىلەن مىنبەرنىڭ ئوتتۇرىسىدىكى جاينىڭكى پەزىلىتىنىڭكىچۇ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر، دەيدۇ. ئەمدى قەبرە قاۋۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قەبرىسى بار. شۇ قەبرىچۇ بار. شۇ قەبرە بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ھازىرقى نېمە بار؟ مانا قەبرىسى بار. قەبرىسىنىڭ يېنىدا مىنبەر ئەشەدىيتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىت سالغان ۋاقتىنىڭ ئۆزىدە. ھازىر ئەمدى كېڭىيىپ يوغىنىپ كەتتى. ھازىر ئىمام بولغان مەسچىت نەبەۋىنىڭ ئىماملىرى ئەشەدە تۇرىدۇ ھازىر ئەمدى. ئاساسەن، يەنى مەسچىت خۇتبە چىققان ۋاقتىنىڭ ئۆزىدە نېمە قىلىدۇ؟ مانا مۇشۇ ئىككى جاينىڭكى ئوتتۇرىسىدا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆيى بىلەن مۇشۇ مىنبەرنىڭكى ئوتتۇرىسىدا بىر جاي بار. مۇشۇ جاينىڭكى ئۆزى نېمە ناھايىتى ئۇلۇغ بىر جاي. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە بار. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئابدۇللا ئىبن يۈسۈپ. دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە مالىك، مالىك بولسا ئابدۇللا ئىبن ئەبى بەكرىدىن، بۇ كىشى بولسا ئابباد ئىبن تەمىمدىن، بۇ كىشى بولسا ئابدۇللا ئىبن زەيدىن مازىنىدىن. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، ئانداق بىر جايكى، مېنىڭ ئۆيۈم بىلەن مېنىڭكى مىنبىرىمنىڭكى ئوتتۇرىسىدىكى جاي مانا بىر باغچىدۇر، جەننەتنىڭكى باغلىرىدىن بولغان بىر باغچىدۇر، بىر باغدۇر، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىلدى؟ ئۇنىچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى رەۋزەتۇن دېگەن نېمە گەپ؟ رەۋزەتۇن دېگەن مۇشۇ يېشىل، ئوت-ياش، مۇشۇنداق يۇپيېشىل بولغان جاينىڭكى ئۆزىنى رەۋزە دەيدۇ. بىز ئۇنى نېمە دەيمىز ئۇنى؟ باغچە دەيمىز. باغ دەپ كەلسەك، ئۇ چاغدا مېۋە-چېۋە بار جاينىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ باغ دەيدۇ بىزنىڭ ئۆرپ-ئادەتتە. باغچە دەپ كەلسەم، ئۇنى ئۆز ئىچىگە ئالسىمۇ، شۇنداق يېشىللىق جاينىڭ ئۆزىنى باغچە دەپ ئاتىلىدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، مېنىڭكى ئۆيۈم بىلەن مانا بۇ مىنبەرنىڭكى ئارىلىقى بىر جاي بار. شۇ جاينىڭ ئۆزى ھازىر مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالام قەبرىسى ھازىر زىيارەت قىلسا بىلىمىز. قەبرىسى بىلەن ئىمام ھازىر تۇرىدىغان بىر مىنبەردە تۇرىدىغان بىر يەر بار، يوغان. شۇنىڭكى ئارىلىقى دېمەكچى. شۇ ئارىلىقتا ئىنسانلار قاراپ باقساق، ناماز ئوقۇيمەن دەپ بىلگەن ئادەملەر شۇ يەردە تىقما تىقماق بولۇپ كېتىدۇ. مانا مۇشۇ جاينىڭ ئۆزى جەننەتنىڭكى باغچىلىرىدىن بولغان بىر باغچە دېدى. بۇ نېمە؟ بۇ راستمۇ؟ راست. چۈنكى بۇنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلدى. بۇ ھەق. ئانداق بولغاندىن كېيىن بۇ نېمە دېگەن گەپ دېسە، مانا بۇنىڭغا قارىتا جەننەت مۇشۇ زېمىندا بولىدۇ. مۇشۇ زېمىندا بولۇپ، زېمىننىڭ ئۆزى پۈتۈنلەي ئۆزگىرىپ، باشقا ھالەتكە ئەكەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن جەننەت مۇشۇ جايدا بولماقچى. مۇشۇ جايدا بولغاندىن كېيىن شۇ ئېتىبارى بىلەن مانا شۇ جاينىڭكى ئۆزى، مانا جەننەتنىڭكى جايىنىڭ ئۆزى شۇ، شۇ دېيىش سەۋەبچى شۇ. يەنە بىرسىگە، مانا ئۆلىمالىرىمىز بۇ يەردە ئاللا تائالا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆيى بىلەن مىنبەرنىڭ ئارىلىقى جاينىڭكى ئۆزىنى ئاللا تائالا جەننەتتىن شۇ يەردىن شۇ يەرگە نېمە قىلدى؟ جاينىڭ ئۆزى جەننەتكە ئاپىرىدۇ دەيدۇ. ئاپارغاندىن كېيىن شۇ يەردىكى يەنە جەننەتنىڭكى ئۆزىچۇ دېگىنى باغچىنىڭ ئۆزى بۇ باغچە دېيىش شۇ دەيدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن بۇ مېنىڭ ئۆيۈم بىلەن بۇ ھېلىقى مىنبەرنىڭ ئارىلىقى جەننەتتىن بولغان بىر باغچە دېگىنى نېمە دېگەن گەپ؟ باغچىغا ئوخشايدۇ دېگەن گەپ. باغچىغا ئوخشايدۇ دېگىنى مۇئمىن مۇسۇلمانلارغا نىسبەتەن نېمە بەك ياخشى بولۇپ، باغچىدەك شۇنداق راھەت ھۇزۇرلىنىدۇ. زىكىر، تەسبىھ، ئىستىغپار، ئىبادەت، تائەت ئىبادەتلەر خوش بولغان گەپ. تائەت ئىبادەت خوش بولغاندا گويا باغچىغا كىرىۋالغاندەكچۇ بولىدىغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن مانا بىر ئادەمنىڭ ئۆزى ئاشۇ يەرگە كىرىپ، مانا ئاشۇ يەرگە كىرىپ زىكىر، تەسبىھ، ئىبادەت، قۇرئان ۋە ھاكازا ئوقۇغان بولسا، يەنى دېمەك، مانا ئاشۇ يەرنىڭكى ئىشنىڭكى ئۆزى بۇ ئادەمنى جەننەتكە نېمە قىلىدۇ؟ ئاپىرىدۇ. جەننەتكە ئاپىرىدۇ دېگەن ئېتىبار بىلەن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە نېمە دېدى؟ جەننەتتىن بولغان بىر باغچە دېدى. قانداقكى پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىسنىڭكى ئۆزىدە، مانا جەننەت قىلىچنىڭكى تەھتىدە دېگەن. نېمە دېگەن گەپ بۇ قىلىچنىڭ تەھتىدە بۇنداق ئەمەس. يەنى جەننەت قىلىچنىڭ تەھتىدە دېگىنى، يەنى قىلىچنىڭكى ئۆزى، يەنى جىھادنىڭكى ئۆزى سىزنى جەننەتكە ئاپىرىدۇ دېگەنچۇ گەپ. بۇنى نېمە قىلىدۇ؟ كۆرسىتىدۇ. بۇ يەردە ئاپىرىپ جەننەتتە مۇشۇ يەردە تۇتۇۋاتقان قىلىچنىڭ تەھتىدە ئوخشاش، بۇ ھېچقانداق ئەمەلىيەت، ئۇ نېمە ئەمەس بۇ. مانا يوق. نېمە دېمەكچى بۇ يەردە؟ ئىستىئارە مەنىسى بار، مەجاز. نېمە دېگەن گەپ؟ يەنى سىز جىھاد قىلىشىڭىز قورال، قولىڭىزغا نېمە ئېلىپ، مانا قورال ئېلىپ، قىلىچ ئېلىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قىلىش. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىشنىڭ ئۆزىنى سىزنى نېمىگە ئاپىرىدۇ؟ ئۇتتۇرى جەننەتكە ئاپىرىدۇ دېگەن گەپ. مانا مۇشۇنداق ھەدىسلەر بار. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، يەنى دېمەكچى بولغىنى، بۇ يەردە مېنىڭكى ئۆيۈم بىلەن مىنبەرنىڭكى ئارىلىقىدىكى مۇشۇنداق نېمە بار بۇ يەردە؟ مېنىڭ باغچىدا بولغان باغچە دېگىنى، سىز شۇ يەردە ئىبادەت قىلسىڭىز، قىلغان ئىبادەتنىڭكى ئۆزى، زىكىر، تەسبىھ ۋە ناماز ئوقۇش ۋە ھاكازا ئۆزىنىڭ ئۆزى سىزنى ئۇتتۇرىدا جەننەتكە ئاپىرىدۇ دېگەن نېمە بولغان بولىدۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ بۇ يەردە چۈشەندۈرىدۇ. يەنە دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە، مانا مۇسەددەد، بۇ كىشى بولسا يەھيادىن، يەھيا بولسا ئۇبەيدۇللادىن، دېدى ئۇبەيدۇللا. ھەدىس بايان قىلىپ بىزلەرگە خۇبەيب ئىبن ئابدۇراھمان، بۇ كىشى بولسا ھەفس ئىبن ئاسىمدىن، بۇ كىشى بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. بۇ كىشى بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاندا بىر جايكى مېنىڭكى ئۆيۈم بىلەن مېنىڭكى مىنبىرىمنىڭكى ئوتتۇرىسىدىكى جاي جەننەتنىڭكى باغچىلىرىدىن بولغان بىر باغچىدۇر. ۋە مېنىڭكى مىنبىرىم ھەۋز كەۋسەرنىڭ ئۈستىدىدۇر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى ما بابنىڭ ئۆزىدە قەبرە بىلەن مىنبەرنىڭكى ئارىلىقىدىكى جاينىڭكى بابى دېدى. بۇ يەردە بۇ ھەدىس قەبرە يوق. ئۇنداق بولسا نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغان ۋاقتى ئۆزىدە ئۆزى مانا ۋاپات بولغان ئۆيگە، يەنى ئائىشەمنىڭكى ئۆيىنىڭ ئۆزىگە نېمە قىلغان؟ دەپنە قىلغان. دەپنە قىلغاندىن كېيىن، مانا بۇ ئېتىباردا نېمە بولىدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام قەبرىسى ئاشۇ يەردە بولىدۇ. شۇڭا بۇ يەردە ئىمام بۇخارىي قەبرە دەپ ئېلىشچۇ سەۋەبچۇ شۇ. ئەمدى بۇ ھەدىستە مۇشۇنداق دېدى. يەنە بىرسى قانداق كېيىن، يەنە مېنىڭكى مىنبىرىم ھەۋز كەۋسەرنىڭ ئۈستىدە بولىدۇ دېدى. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى مېنىڭكى مىنبىرىم ھەۋز كەۋسەرنىڭ ئۈستىدە بولىدىكەن. يەنى مەن مىنبەرنىڭ ئۈستىدە قىلىنغان تەبلىغنى ئاڭلاپ، مەن دېگەن بويىچە سۈننەتكە ئەمەل قىلىپ ئاشتاققان بولسام، بۇ ئادەملەرنىڭ ئۆزىنى ئۆلگەندىن كېيىن ھەۋز كەۋسەر دېگەن بىر نېمە بار، بىر ئېرىق بۇلاق بار، كۆل بار. شۇ كۆلنىڭكى سۈيىنى ئىچىشكە نېمە بولىدۇ؟ مېنىڭ سۈننىتىمگە ئەگەشكەندىن كېيىن مۇشەررەپ بولىدۇ دېمەكچى دەيدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن مېنىڭكى مىنبىرىم بۇ ھەۋز كەۋسەرنىڭ ئۈستىدىكىنى، يەنى ئاللا تائالا ئۇ دۇنيادىكى، ئۇ دۇنيادا ئاشۇ يەردىكى جاينىڭكى ئۆزىنى ھەۋز كەۋسەرنىڭ ئۈستىگىچە قويىدۇ دەپ مۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا قارايمىز. بۇ مۇمكىنمۇ؟ مۇمكىن. چۈنكى ئاللا تائالا ھەممىنى قىلىشقا قادىر بولغاندىكىن. بابۇ مەسجىدى بەيتۇل مەقدىسى. بۇ بەيتۇل مۇقەددەسنىڭكى پەزىلىتىنىڭكى نېمىسىدۇر بۇ؟ بابىدۇر دەيدۇ. ئەمدى بەيتۇل مۇقەددەس. ئەسلى ئەل بەيتۇل مۇقەددەس دېگەن گەپ. يا مۇقەددەس ئۆي. نېمە مۇقەددەس ئۆي دېگەن گەپ. ئانى نېمە دەيمىز ئۇنى؟ مەسجىدىل ھارام، كەبىل مۇشەررەپە دەيمىز. ئۇلۇغ كەبە دەيمىز. مانا مۇقەددەس نېمە دەيمىز ئۇنى؟ بەيت دەيمىز. نېمە ئۈچۈن بەيت مۇقەددەس دەيدۇ؟ چۈنكى تارىختىن بۇيان ئۆتكەن پەيغەمبەرلەرنىڭ ئۆزى، مانا بەيتۇل مۇقەددەسنىڭ ئۆزىنى، مانا پەيغەمبەرلەر ئۆتۈپ، ئاللانىڭكى تەۋھىد ۋە رۇبۇبىيەتتىن ئىبارەت بولغان بۇ دەۋەتكە نېمە قىلغان؟ دەۋەتچى خەلقلەرنى چاقىرغان. بۇ يەردە كەلگەن دىن تەۋھىد ۋە ئىماننىڭ ئۈستىگە بولغان دىنتى. ئۇنداق بولغاندىكىن بۇلارنىڭكى، بۇ يەردىكى جاينىڭكى پەيغەمبەرلەر، ئاشۇ ئىسا ئەلەيھىسسالام، قالغان پەيغەمبەرلەر ئۆتكەن جاي، يەنى ئىسا ئەلەيھىسسالام، يەھيا ئەلەيھىسسالام، ئىسا، مۇسا، نېمە، ئۇنىڭدىن كېيىن مەريەم ئەلەيھىسسالام، زەكەرىيا ئەلەيھىسسالام دېگەنلىدەك، مانا مۇشۇ پەيغەمبەرلەر، ئۇنىڭدىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام دەيدۇ، ھارۇن ئەلەيھىسسالام دېگەنلىك، بەنى، داۋۇت ئەلەيھىسسالام، مەسىلەن، يۇنۇس ئەلەيھىسسالام، سۇلايمان ئەلەيھىسسالام دېگەنلىك، مۇشۇ پەيغەمبەرلەرنىڭ ھەممىسى ئاشۇ يەردە ئۆتۈپ، بۇ يەردە پۈتۈن شىرك، پۈتۈن مۇشۇ ئىمانغا، يەنى دىنىي ئېتىقادىمىزغا، يەنى ئىمانىمىزغا زىت بولغان نەرسىنى ھەممىنى پاكىزلەپ، ھەممە ساپ ھالەتتە شۇ ئاشۇ ئەكەلگەن. مانا بۇ ئېتىبارلا ئۇ يەنە نېمە دېدى؟ ئۇ يەردە مۇقەددەس، يەنى پاكىز جاي، ئۇلۇغ جاي، ھۆرمەتلىك جاي دەپ ئاتالغان. بۇنىڭ ئىچىدە بىز ئايەتتە دېگەندەك بىر قانچە نېمە بار. بەيتۇل مەقدىس دەيدۇ، بەيتۇل مۇقەددەس دەيدۇ، قۇدۇسمۇ دەپ ئاتىلىدۇ. مەسجىدىل ئەقسا دەپ ئاتىلىدۇ، ئاتىلىدىغان گەپ، ئەقسا دەپمۇ ئاتىلىدۇ. مانا مۇشۇ ئېتىبار بىلەن ھازىرقى يېڭى زامانىمىزدا ئىرۇسالىم، ئىرۇشىلىم دېگەنلىدەك ھەر خىل نېمىلەر بار، مانا ئىسىملارچۇ بار. ئىسمى جىق، ئۆزىنىڭكى ماكان، يەنى مەنا، مۇسەمما بىر. مانا بۇنىڭكى پەزىلىتىنىڭ ئۈستىدىكى باب. مانا بۇنى نېمە ئۈچۈن پەزىلەت دەيمىز بىز؟ بۇ نېمە ئۈچۈن بىزنىڭكى بۇ قۇرئانى كەرىمدىن قالسا ئىككىنچى كىتاب بولغان سەھىھ بۇخارىنىڭ ئىچىدە بۇ گەپ بار؟ چۈنكى بىزنىڭكى دىنىي ئېتىقادىمىزغا ئاساسەن بۇ مۇقەددەس جاي. چۈنكى بۇخارىيدا بار، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ دېگەن. شۇڭا بىز ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى مۇقەددەس. مەن مۇئمىن، مۇسۇلمان بولۇش ئېتىبارىم بىلەن مەن بۇنى ياخشى كۆرىمەن دەيمىز. ئەمما مەن مۇسۇلمان ئەمەس، مەن ئۆزۈم ئىش قىلىمەن، ئۇنى ياخشى كۆرمەيمەن، ئۇ بىر توپا دېسە ئۆزىڭىزنىڭ ئىشى. ئۇ نېمىمىز يوق. بۇ ئىختىيار. ئاشۇنداق گەپنى ئاڭلىدۇققۇ، زادى ئۇ نېمە بوپتۇ؟ ئۆز يەھۇدىينىڭ پەرەسچىلىكىنىڭ ئىشى، ئۇ نېمە بوپتۇ؟ يەھۇدىيلار مۇنداق قىپتۇ، ئۇنداق ئىش يوق. بۇ يەردىكى دىنىي مەسىلە بۇ. بىزنىڭكى ئېتىقادىي مەسىلىسىمىز، ما بەيتۇل مۇقەددەسنىڭ مەسىلىسى. بۇ دىنىي مەسىلىمىز ئەمەس. بىزنىڭكى ۋەتىنىمىز، بىزنىڭكى ۋەتىنىمىزگە قارىتا بولغان ئىشنىڭ ئۆزى بىزنىڭكى مىللىي ۋە ۋەتەنىي مەسىلىمىزدىكى ئىش. بىز ئۆزىمىزنىڭكى بۇ مىللىي نېمىمىز. شۇنىڭ بىرلىكتە ئىسلام دۆلىتى قۇرۇلغاندىن كېيىن ھەم دىنىي ئېتىقادقا ئاساسەن ئىسلام دىنىمىزنىڭكى ئۇ يەردە نېمە قىلىمىز، ئورنىتىمىز ھەم ئۇ يەردىكى زالىملارغا قارشى مۇستەملىكە بولغان كىشىلىرىمىزنىڭ ئۆزىنى ئۆزىمىزنى ئازاد قىلىمىز دېگەن ئېتىبار بىلەن بۇ ئىلا كەلىمەتۇللا بولغاندىن كېيىن بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھەم دىنىي ئىبادەت بولىدۇ. بىز مۇشۇ نىيەت بىلەن، مۇشۇ مەقسەتتە قىلساق، بىزنىڭ بارلىق ئىشلىرىمىز نېمە؟ پايدىنىڭ ئىچىدە. مەيلى زىيان تارتىپ كەتسەكمۇ، مانا ئاللا مۇجاھىد قىلدى، جىھاد قىلدى دەپ ساۋاب بېرىدۇ، ئۇ دۇنيا مۇكاپات ئالىمىز. ما دۇنيادا ئەگەر ئەمەلگە ئېشىپ قالساق، ھەم غازى بولىمىز، ئەمەلىيەتتە كۆرىمىز. بىز مانداق نەرسىنىڭ ئۈستىدە نېمە؟ پايدىنىڭ ئۈستىدە. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئۇ چاغدا ئەمەلگە ئاشمىدىغۇ، نېمە قىلمىدىغۇ، بىز ئۇ ۋەتەن دېسەك، بۇ يەر دىن دېگەن خۇدانىڭ ئىشى. ئۇ دىن دېگەن ئاللا چۈشۈرگەن، بىز ئۈچۈن چۈشۈرگەن دىن ئۇ. سىز قىلىڭ دەپ، ئاللانىڭ دىنى بولۇپ، ئاللا ئۆزى قىلىپ بەرمەيدۇ، سىزگە چۈشۈردى. سىز ئەگەر ئۇنداق بولسىڭىز، دىن ئاللانىڭ ئىشى، ۋەتەن بىزنىڭ ئىشىمىز، بىزمىز دېسىڭىز، بۇ جاھىل، بۇ نىپاقنىڭكى سۆزىنىڭ ئۆزى ئۆزىڭىزنىڭ ئىشى. شۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق ياشايسىز، شۇنىڭ بىلەن ھەممە ئادەم تۇپراقنى دەپ ئۆلىمەن دەپ، ئاشۇ مۇقەددەس دەپ قىلىدىغان گەپ، ئۇنىڭ بىلەن ئۇ دۇنياغا يوق ھالەت شۇ بولىدىغان گەپ. بىزنىڭ ئېتىقادىمىز مۇشۇ بولىدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ تارلىق پۈتۈن ھەرىكەتلەرنى قىلىمىز. مانا سۆزلەيمىز، ئۆگىتىمىز، ماڭىمىز، قورال ئالىمىز، ھەممىسى ئىبادەت بولىدۇ. ھەم بۇ دۇنيادا، ھەم ئۇ دۇنيادا. بىز مانداق ئىشنىڭچۇ، مانداق مۇت، مۇنداق ئىشنىڭكى پايدا ئىشنىڭ ئۈستىدىچۇ كېتىپ بارىمىز. نىيىتىمىز مۇشتاق بولسا. بولمىسىچۇ، ئۇنداق ئىش يوق. دېدى ئىمام بۇخارىي، شۇنىڭ ئىچىدە ئاندىن كېيىن بەيتۇل مۇقەددەس، مانا نېمە دەيمىز، مۇقەددەس بىزنىڭ ئۇلۇغ جاي دەيمىز، دىنىي تەرەپتىن. ئەمما سىز مىللەت ئېتىبارىدا سىزنىڭ جايىڭىز شۇ ئۇلۇغ. شۇڭا ئۇ يەردە تۇغۇلدىڭىز، ئۇ يەرنىڭ ھۆرمىتىنى قىلىشىڭىز، ئۇنى ساقلىشىڭىز، ئۇنىڭ ئىززەت ئابرۇيىنى ساقلىشىڭىز، تاجاۋۇزسىز ساقلىشىڭىز، ئۇنىڭ ئۈچۈن مۇستەقىل ھالەتتە قالغان كىشىلەرگە ئوخشاش مۇنداق جانلىق ھالەتكە، دۇنيادا مېنىڭ ما يەردە بىر يارىم بار، مەن مۇنداق ئادەم دېيىشىڭىز كېرەك. سىزنىڭ ئىشىڭىز ئۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرىمىزگە ئەبۇ ۋەلىد، دېدى ئەبۇ ۋەلىد، ھەدىس پەيغەمبىرىمىزگە شۇبە، شۇ بولسا ئابدۇلمەلىكتىن كېيىن ئاڭلىدىم مەن، قەزەئە، زىيادنىڭكى مەۋلاسى بولسا قەزەئەدىن ئاڭلىدىم. دېدى بۇ زىياد. ئاڭلىدىم مەن ياكى قەزەئە. سەئىدۇل خۇدرى، ئەبۇ سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ، ھەدىس بايان قىلىدۇ، تۆت نەرسىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. تۆت نەرسىنى ھەدىس بايان قىلىپ، مەن ئاچۇ ئاڭلىدىم دەيدۇ. مېنى ھەيران قالدۇردى بۇ تۆت نەرسە مېنى ۋە مېنى نېمە قىلدى؟ ئۇ ھەيران قالدۇرۇپ ۋە قىزىقتۇردى. يا ئۇ ناھايىتى چىرايلىق كۆرۈندى ئۇ نەرسە ماڭا دەيدۇ. بۇ ئاناقا يۇنۇق دەيدۇ، ئىناق دېگەن ناھايىتى چىرايلىق، ئوبدان كۆرۈنگەن ئۆزى. يەنى ئەبۇ سەئىد رەزىياللاھۇ تائالا ماڭا تۆت نەرسە دەپ بەردىكى، مەن ھەيران قالدىم. ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك قىلدى دەيدۇ. بىرىنچىسى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەپەر قىلمايدۇ ئايال كىشى ئىككى كۈنلۈك جايغا ئۆزى يالغۇز سەپەر قىلسىچۇ بولمايدۇ. پەقەت مانا ئۆزىنىڭكى، ئۇنىڭ بىلەن ئۇنىڭكى ئېرى بولۇشى كېرەك ياكى مەھرەمنىڭ ئىگىسى بولۇشى كېرەك، دېدى بۇ بىر. ئەمدى مۇشۇ ھەدىسكە ئاساسەن بەزى ئالىملار ھەر قانداق بىر ئايالنىڭكى ئۆزى يالغۇز ئىككى كۈنلۈك سەپەر قىلىدىغان يەرنىڭ ئۆزىگە. ئىككى كۈنلۈك سەپەر دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئىككى كۈنلۈك سەپەر دېگەن گەپنىڭ ئۆزى ھازىر مانا، 60 كىلومېتىر، 50-60 كىلومېتىر ئۆزىنىڭ شەھەرنىڭ سىرتىدىغا بارىدىغان جاينىڭ ئۆزى 60 كىلومېتىر يەر يالغۇز بارسا بولمايدۇ دېگەن گەپ. بەزى ئۆلىمالار مۇشۇ ھەدىسنى ئاساس تۇتىدۇ. يەنە بەزى ئۆلىمالار پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىسكە ئاساسەن، ئايال كىشىنىڭ ئۆزى بىر كۈنلۈك سەپەرنىڭ ئۆزى يالغۇز مېڭىشقا بولمايدۇ دېگەن مەزمۇن ھەدىس بار. بۇنى ئاساس قىلىدۇ. يەنە بەزى ئۆلىمالار ھەنىپىي مەزھەپ ۋەكىل كىشىلەرنىڭ ئۆزى ئۈچ كۈنلۈك سەپەرگە يالغۇز مېڭىشقا بولمايدۇ. يا ئېرى بىلەن بولىدۇ، يا مەھرەم بولىدىغان. مەھرەم دېگەن دېگەن گەپ، يەنى ئۇ ئايال بىلەن نىكاھ قىلىش تۈپتىن ھارام بولغان كىشىلەر بار. ئۇ كىم؟ ئاتىسى، ئاكا-ئىنىسى، بالىلىرى، ئوغۇللىرى، تاغا-كىنلىرى دېگەن گەپ. مانا مۇشۇنىڭ بىلەن سەپەر قىلسا بولىدۇ، بولمىسىچۇ بولمايدۇ. ئۇنىڭ تۆۋەن بولسا بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭ ئۈچۈن قارايدۇ. ئەمدى بۇنىڭدا ھەج ئىبادەتنىڭ ئۆزى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپ شەرت، ئاياللارنىڭكى ھەج قىلىشتىكى شەرتى مەھرەم بولۇش. قالغان مەزھەپلەرنىڭ ئۆزىدە ئىمام شافىئى قاتارلىقلاردا ئەگەر مەھرەم بولمىسىمۇ، ئۇنىڭ بىلەن بىرلىكتە، ئىشەنچلىك بىر قانچە ئايال بولسا، ئۇ چاغدا بولىدۇ دەيدۇ. نېمىشقا بۇنداق دەيدۇ؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى باشقا بىر ھەدىسى بار. شۇ ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا، ئەدى ئىبن ھاتىم دېگەن ئادەم. مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا شىكايەت قىلىپ قالدى، ئەدى تائىمۇن. شۇ ئادەم شىكايەت قىلىپ، يا رەسۇلۇللا، ھازىر قانداق بولۇپ كەتتى، بۇ يەرگە ماڭالمايدىغان بولۇپ قالدۇق، مۇشۇنداق ئوغرى يالچىلىق دېگەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر شۇنداق دېگەن. ئۇزاق قالماي بىر سەپەر قىلغان بىر ئايال، زەئىنە دەيدۇ، سەپەر قىلغان بىر ئايال، سەنئا دېگەن يا ئەدەن، سەنئادىن چىقىپ، مانا مۇشۇ مەككىدەك جاينىڭ ئۆزىگە، يەنى ھەجەر دەيدۇ. ئاشۇنداق جاينىڭ ئۆزى يالغۇز بېرىپ، يالغۇز كېلىدىغان بىر خىل جەمئىيەتنى كۆرسە ئۇزاق قالماي دېگەن. مانا بۇ ئېتىبار بىلەن 3 كۈنلۈك ياكى 2 كۈن يا 1 كۈنلۈك سەپەرلىك قىلغىلى بولمايدۇ دېگىنى شۇ چاغنىڭ ئۆزىدە ئەرەب يېرىم ئارىلىدىكى جەمئىيەتنىڭ ئۆزى قالامىقانتى. ھەر ئادەم ئۆزىنىڭ كۈچى يەتكەن ئادەمنى ئاپىرىپ تۇتۇپ، سولاپ، ئۇنى قۇل قىلىپ سېتىپ ئاشتاق قىلاتتى. ھەم باسقۇنچىلىق بولۇپ ئاياللار مەسىلىسىنىڭ ئۆزىدە. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنى نېمە قىلغان، ئۇنى شۇنى كۆزدە تۇتقان. ئۇنداق بولغان جەمئىيەتنىڭ ئۆزى خاتىرجەم بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئىشەنچلىك ئاياللار مۇنداق بولغان بولسا بولىدۇ. ھەتتاكى، خاتىرجەملىك ئايال جەمئىيەت بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مەھرەم بولمىسىمۇ بولىدۇ، لېكىن بۇ چېكىدىن ئېشىپ كەتكەن بىر گەپ. مانا مۇشۇنداق بولسىمۇ بۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ دىققەتچۇ قىلىش كېرەك. مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ كۆزچۇ قارايدۇ. يەنە ئىككىنچىسى، يوق روزا تۇتۇش 2 كۈندە. 2 كۈندە ھېچقانداق ۋاقىت مەن مۇئمىن، مۇسۇلمان بولۇش ئېتىبارى 2 كۈندە مۇشۇ، روزا تۇتۇش، نەپلى روزا تۇتۇش يوق. بىرىنچىسى پىتىر كۈنى، يەنە بىرسى ئۇزھا كۈنى. يەنى رامزان بايرىمى كۈنى، رامزان بايرىمى كۈنىنىڭ ئۆزىدە، قۇربان بايرىمى كۈنىنىڭ ئۆزىدە 2 كۈندە روزا تۇتۇش قەتئىي بولمايدۇ، ھارام. چۈنكى بۇ كۈننىڭ ئۆزىدە ئاللا تائالا مۇسۇلمانلارغا نېمە قىلغان؟ بايرام كۈنى، خۇشال قىلىدىغان، خۇشال بولۇپ، كۆڭلىنى خۇشال قىلىپ، ئويناپ قىلىدىغان كۈن. ئۈچىنچىسى، يوق ناماز. يوق ناماز. ئىككى نامازدىن كېيىن نەپلى ناماز ئوقۇش يوق. ئۇ قاۋۇم، مانا بامدات نامازدىن كېيىن ھەتتاكى كۈن چىققان. تاڭ ئېتىپ، كۈن چىققان قەدەر، كۈن چىققان قەدەر نەپلى ناماز ئوقۇشقا بولمايدۇ. ئەمما شۇ كۈنلۈك بامداتنىڭ سۈننىتىنى ئوقۇيمىز. ئۇنى باشقا ناماز ئوقۇشقا بولمايدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ئەسىردىن كېيىن كۈن ئولتۇرغان قەدەر. ئەسىردىن كېيىن كۈن ئولتۇرغان قەدەر، ئەسىر شۇنداق بولدى، كۈن ئولتۇرغان قەدەر نەپلى ناماز ئوقۇش قەتئىي بولمايدۇ. ۋە يەنە تۆتىنچىسى، مانا چىگىلمەيدۇ يۈك تاقلارنى پەقەت ئۈچ دانە مەسچىتكە دېدى. ئۈچ دانە مەسچىتكە چىگسىڭىز بولىدۇ، سىز مۆمىن مۇسۇلمان بولۇش، ۋاي ساۋاب جىق بولىدۇ، جىق مۇكاپات ئالىمەن، دەپ. بىرىنچىسى مەسچىدى ھارام، ئىككىنچىسى مەسچىدى ئەقسا، ئۈچىنچىسى مېنىڭ مەسچىدىم دەپ، مانا ئەبۇ سەئىد خۇدرى مۇشۇ تۆت نەرسىنى نېمە قىلىپ بەرگەن؟ ماڭىچۇ دەپ بەرگەن. بۇ مېنى ھەيران قالدۇردى، دېدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ ھەدىسنىڭ ئۆزىدە مەسچىدىل ئەقساغا ئالاھىدە سەپەر قىلىمەن دەپ، بىر قانچە كۈنلۈك يەرگە، ئاشۇ يەرگە بېرىپ مەن زىيارەت قىلىمەن، ئاشۇ يەردە ناماز ئوقۇيمەن، ساۋابى جىق بولىدىكەن دەپ، بۇنداق قىلساق نېمىكەن، بۇ دۇرۇسكەن، ساۋابى ھەم جىقكەن، بۇ شەرئىي تەرەپتىن توغرا ئىكەن. نېمىشقا؟ چۈنكى ئۇ پەزىلەتلىك جاي. پەزىلەتلىك جاي بولغاندىن كېيىن، مانا پەيغەمبەر ئالاھىدە بۇ يەردە تەكىتلەپ ئاشۇنداق دېگەندىن كېيىن، دېمەك، بەيتۇل مۇقەددەسنىڭكى ئۆزى، يەنى مەسچىدىل ئەقسا ناھايىتى كاتتا جاي ئىكەن، ئۇلۇغ جاي ئىكەن، ئۇلۇغ جاي، كاتتا جاي ئىكەن، ئىسلام دىنىمىز شوئارى ئىكەن. ئۇنداق بولغاندىن كېيىن ھەر بىر مۆمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزى ئۇ يەرنى قوغدىشى، چۈنكى بىزنىڭكى بىرىنچى قىبلىمىز. قىبلىمىز، ئىككىنچى قىبلە قاۋۇ كەبەنى. بىزنىڭكى مانا مۇقەددەس جايلىرىمىز. شۇنىڭ ئۈچۈن، بۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى ھۆرمىتىنى، ئۇنىڭكى مۇستەقىللىقىنى، ئۇنىڭكى مۇسۇلمانلارنىڭ قولىدا ساقلاپ قېلىشىنى ئىمكان بولغان قەدەر، كۈچىمىز يەتكەن قەدەر بىز ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنى شۇنداق بولۇشقا ھەرىكەت قىلىشىمىز كېرەك، ياردەم قىلىشىمىز كېرەك، تەرەپدىشى تۇتۇشىمىز كېرەك، ئۇنى ياخشى كۆرۈشىمىز كېرەك. مانا بۇ بىزنىڭكى دىنىي ئېتىقادىمىز. بىزنىڭ دىنىي. ئەگەر مەن دىنىي ئېتىقادىم مۇسۇلمان ئۆزىنىڭ ئىشى، ئۇ نېمىسى ئەمدى. بۇ بىزنىڭكى دىنىي ئېتىقادىمىز. بۇ سەھىھ بۇخارىيدىچۇ بار. ھەم قۇرئانى كەرىمدىچۇ مەسچىدى ئەقسا دەپچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بىز بۇ تەرەپتە نېمە قىلىمىز، ئۇنى ياخشى كۆرىمىز. شۇڭا پۈتۈن دۇنيادىكى مۇسۇلمانلارنىڭ ئۆزى بەيتۇل مۇقەددەسكە ئالاھىدە تىك تۇرۇشى ھەم قولدىن كەتسىمۇ، مانا مۇشۇنداق تۇرۇشى ۋە ئۇلارغا ئالاھىدە ئەھمىيەت بېرىشىنىڭ سەۋەبىچۇ مانا مۇشۇ. بەزى ئادەم نېمە ئۈچۈن بىزگە ئۇنداق قىلمايدۇ؟ سىزنىڭكى نېمىڭىز قىلىپ بېرىدۇ؟ سىز ھېچقانداق بىر ھەرىكەت قىلمىسىڭىز، مانا چەت ئەلگە قاراپ باقساق، ھەممىسى تېرىققا ئوخشاش، قۇمغا ئوخشاش پارچە-پارچە تۇرسا، بىرسىڭىز بىر نەرسە قىلسا، يەنە بىرسىڭىز چىقىۋاتسىز، كىمگە ئىگە بولۇپ، كىمگە ئاساس ئادەمنى تۇتۇپ كىمگە قىلىدۇ؟ يەنى ئۆزىنى كۆرمەيدۇ، يەنە خەقنىڭكى نېمە قىلىپ ئۆزى قىلالماي، پۈتۈن ئەسكى ئىشنىڭ ھەممىسىنى ئۆزى قىلىپ، ئاندىن كېيىن خەقنىڭ نېمىسىگە ھۇجۇم قىلىدىغان. مۇشۇنداق نېمىلەر بار، ئەخمەقلار بار. بۇنداق بىر ئىشنىڭكى ئۆزىدىن بىز ساقلىنىشىمىز چوق كېرەك. مانا بۇ توغرۇلۇق مانا نەچچە قاتار دېيىلدى ئالدىنقى، مانا ھازىر. مانا بىزنىڭكى تۇغۇلغان جايىمىز مۇقەددەس، زادى ئۇ يەرنى بېسىۋالدى. ئۇ ئىسلامىي تۇپراق، ئۇنى چوق قىلمىساق بولمايدۇ. بىزنىڭكى بۇ ئېتىبارغا قالغان مۇسۇلمانلار قىلىش كېرەكتى. لېكىن مۇسۇلمان ئەھۋالىمىز ئاجىز. ئاجىز بولغاندىن كېيىن ئۆزى قولى كەلگەننى قىلىۋاتىدۇ. بۇنىڭغا رەھمەتچۇ دەيمىز. ئۇنى بىكار-بىكار خاپا بولۇپ، ئۇنداق قىلىشقا ھاجىتى يوق. ئىسلامىي دۆلەت يوق. ئەمما مۇسۇلمانلار بار. بۇنى ئۇقۇپ قويۇشىمىز چوق كېرەك. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.